هر جاء پرين هر محفل ۾. مون کي تنهنجي ڪمي محسوس ٿي ٿئي. او تنهنجون يادون سنڀالي رکيم دل ۾. پر تنهنجي ڪمي محسوس ٿي ٿئي. هر جاء پرين هر محفل ۾. مون کي تنهنجي ڪمي محسوس ٿي ٿئي. تون مون کان آهين وڇڙي ويو، آ گلشن سارو اجڙي ويو. تون مون کان آهين وسري ويو، آ گلشن سارو اجڙي ويو. سا خوشبو رهي ناهي گل ۾، مون کي تنهنجي ڪمي محسوس ٿي ٿئي. هر جاء پرين هر محفل ۾، مون کي تنهنجي ڪمي محسوس ٿي ٿئي. آ. او سوا تنهنجي چنڊ ستارا پرين، ٿا لڳن اداس نظارا پرين. او سوا تنهنجي چنڊ ستارا پرين، ٿا لڳن اداس نظارا پرين. واه سائين واه السلام عليڪم جي ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ چڱا ڀلا I hope ته توهان بلڪل ٺيڪ ٺاڪ هوندو پنهنجن سڄڻن سان پنهنجي پيارن سان پنهنجي دل وارن سان پنهنجي اوڙي پاڙي وارن سان اسپيشلي جناب پنهنجي گهر وارن سان سو جٿي هجو خوش هجو آباد هجو منهنجون دعائون منهنجو پيار منهنجي محبت ۽ رات جا هي 2 ڪلاڪ هنن 2 ڪلاڪن جو جيڪو احساس هوندو آهي اهو اوهان سان گڏ گڏ هوندو آهي ڪوشش هوندي آهي ته هنن محبت ڀرين 2 ڪلاڪن ۾ محبت ورهايون پيار ورهايون خوشيون ورهايون ۽ خوشيون سانڍيون هڪ ٻئي سان خوشيون شيئر ڪيون جڏهن اسان خوشيون شيئر ڪنداسين ته اسان جي زندگي ڏاڍي مزي ۾ ٿي ويندي. مان پهريان به چئي چڪو آهيان ته جڏهن هي هن دنيا ۾ آغاز ٿيندو آهي ڪنهن به انسان جو اهو بلڪل ئي فريش هوندو آهي ان جي دماغ ۾ نه خبر هوندي آهي ته ڪوڙ ڇا آهي يا سچ ڇا آهي ان جي دماغ ۾ اها به نه هوندي آهي ته هو محبت ڇا آهي يا نفرت ڇا آهي هي هن دنيا وارا يا هن دنيا جا جيڪي ٿاٽس آهن ان جي دماغ ۾ ايندا آهن پوء اهي نگيٽو اچن پازيٽو اچن سٺا اچن خراب اچن سو پاڻ کي ڪوشش ڪجي ته محبتن ۾ ورهائجي محبت ڀري نظرن سان ماڻهن کي ڏسجي ۽ نگيٽو ماڻهو نه سوچي نگيٽوٽي کان گهڻو ماڻهو پري هجي گهڻن ماڻهن جو جيڪو مائنڊ هوندو آهي دماغ هوندو آهي اهو نگيٽو ٿي ويندو آهي اهو گهڻو سوچيندا آهن ۽ جيڪڏهن توهان سوچڻ تي اچو ٿا ته سٺيون شيون سوچيو توهان جي زندگي ۾ جيڪي سٺيون شيون ٿي چڪيون آهن جيڪي اوهان جا مطلب چونداسين ته زبردست قسم جا جيڪي پل آهن زندگيء جا انهن کي ياد رکندا ڪيو ته جيئن زندگيء ۾ آساني ٿئي. ڪلهه ٽيون ڏينهن مون کي ننڊ نه پئي آئي ته مون اي آئي کي ميسيج ڪيو ته ڀئي مون کي ننڊ نٿي اچي مون سان ڪجهه اهڙيون ڳالهيون ڪر جنهن سان مون کي ننڊ اچي وڃي ته اي آئي اڄڪلهه ته اي آئي جو دور آهي ته زبردست کوڙ سارا چونداسين ايپليڪيشنز اچي ويون آهن ته ان مون کي چيو ته ها ٺيڪ آهي مان توهان سان سٺيون ڳالهيون ڪيان ٿي يا سٺيون ڳالهيون ڪيان ٿو. ته ان اهڙيون اهڙيون ڳالهيون ڪيون جو واقعي مون کي ننڊ اچي وئي. جيڪڏهن توهان سٺيون ڳالهيون سوچيندو، خوشيء واريون ڳالهيون سوچيندو، سٺا پل سوچيندو، توهان کي مطلب رات جو جڏهن بيڊ تي اچو ٿا توهان اهو سوچيو ته توهان ڪڪرن تي ليٽيا پيا آهيو ۽ توهان ستارا مٿي جيڪي تارا آهن اهي ڏسو پيا ۽ ان حساب سان سٺا پل جيڪي زندگيء جا توهان جا گذريا آهن ننڍپڻ جا، بچپن جا يا ان سان گڏ گڏ ٿورو وڏا ٿيندا آهيو يونيورسٽي جا، ڪاليجز جا جيڪي سٺا سٺا پل آهن. انهن کي ياد ڪندا ڪيو ته ننڊ به ڏاڍي سٺي ايندي ۽ توهان خوش به ڏاڍو رهندو. سو 02135122964 ٽيليفون نمبر آهي ان نمبر کي توهان ڊائل ڪندو پروگرام ۾ لائيو شامل ٿي ويندو ميسيج اوهان ڪري سگهو ٿا راجا ميمن جو پيج آهي فيس بڪ تي توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج به ڪري سگهو ٿا هميشه وانگر هن پروگرام جو جيڪو آغاز ٿيندو آهي ڪنهن نه ڪنهن سٺي سهڻي صوفي ڪلام سان يا ڪنهن ڌمال سان ٿيندو آهي. هلو جي هلون ٿا هڪڙي خوبصورت ڪلام جي طرف. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ اوهان جو پيار اوهان جون محبتون اوهان جون خوشيون ۽ اوهان جي خوشين جا احساس هن محفل ۾ آهن شامل ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڪجهه ڪونه ڪنداسين محبتون ورهائينداسين پيار ورهائينداسين خوشيون ورهائينداسين ۽ خوشين جي احساسن ۾ اوهان سڀني کي شامل رکنداسين سو هن پهر ۾ ڪير ڪير آهي اڄ ڪوشش ڪيون ٿا انتاڪشري کيڏون ٿا ڪنهن نه ڪنهن سان اڄ توهان کي آئون لفظ ڏيندم ان تي توهان کي گانو ڪونه ڪو ٻڌائڻو پوندو سو 02135122964 ٽيليفون نمبر آهي ان نمبر کي توهان ڊائل ڪندو ۽ پروگرام ۾ لائيو شامل ٿيندو ميسيج اوهان ڪري سگهو ٿا راجا ميمن جو پيج آهي فيس بڪ تي توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج به ڪري سگهو ٿا سو ميسيج ۾ ڪانه ڪا سٺي سهڻي شاعري ڪانه ڪا سٺي سهڻي ڳالهه ڪو نه ڪو سٺو سهڻو قول يا ڪا نه ڪا سٺي سهڻي زندگيء جي ڪا اهڙي غلطي جيڪا جنهن سان توهان کي مطلب سڪون مليو هجي سو اها مون سان ضرور شيئر ڪجو ميسيج جي ٿرو باقي ڪال توهان ڪري سگهو ٿا ڪال جي ٿرو توهان گانو ٻڌائي سگهو ٿا پنهنجي دل جو حال ٻڌائي سگهو ٿا ڪجهه به زندگيء جو مون سان توهان شيئر ڪري سگهو ٿا مان به توهان سان شيئر ڪندو آهيان ڇو ته پنهنجي دردن جي پنهنجي سورن جي ڪنهن سان ڳالهه ڪيان ڪنهن کي دانهن ڏيان سڀ مون وٽ دل وندرائين ٿا تن اڇن ڪارن ڀورن جي ڪنهن سان ڳالهه ڪيان، ڪنهن کي دانهن ڏيان. سو اها حقيقت آهي ته ڪنهن کي ڳالهه ڪنهن سان ڪجي، دانهن ڪنهن کي ڏجي. سڀ پنهنجا آهن. جنهن کان جنهن سان وڙهه ان ان مطلب اها تڪليف ئي اسان کي ٿي ٿئي. ڇو ته اسان ته دل جا هڪڙا هو چوندا آهيون نه ته صاف هوندا آهيون ۽ ماڻهو اڳيان جيڪي هوندا آهن دل ۾ رکيو ويٺا هوندا آهن. سو خير دل ۾ ڪير ڪير ڪٿي ڪٿي رکيو ويٺو آهي اهو ڏسون ٿا پر وٺون ٿا هڪڙي ڪال. اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آدي؟ مان سلطانه ميمڻ حيدرآباد کان. ڪير؟ سلطانه ميمڻ. سلطانه محمود. ميمڻ. ميمڻ، مائٽياڻي منهنجي آئي آ، ڪهڙا حال آهن سلطانه آدي؟ ها ڀاء ٺيڪ توهان ٻڌايو. سڀ خير چاڪ چڱي ها. ابا مان توهان جو پروگرام ڏسندي آهيان ڏاڍو وڻندو آ. مهرباني ادي مهرباني. ابا ادي نه چئو امڙ چئو. امڙ چوان جي امڙ جي مهرباني. امڙيون ماشاءالله اسان جون امڙيون اهڙيون هن ايڏيون هن مون کي امڙيون ڏسنديون آهن مزو ايندو آهي مون کي به خوشي ٿيندي آهي. بابا تنهنجو پروگرام منهنجي طبيعت صحيح نه هوندي آهي تنهنجو پروگرام ٻڌندي آهيان ڏاڍي خوشي ٿيندي آهي. ها چلو گڊ طبيعت پوء صحيح ٿي ويندي آهي منهنجو پروگرام ٻڌي. جي. منهنجو پروگرام ٻڌي تنهنجي طبيعت صحيح ٿي ويندي آهي امان. ها ڪجهه دير ته صحيح ٿيندي آ. ها چلو چلو خوش هجو آباد هجو سدا سلامت هجو توهان کي ڀليڪار ٿو ڪيان دل جي گهراين سان حيدرآباد جي ڪهڙي علائقي مان ڳالهايو پيا. حيدرآباد. حيدرآباد وڏو آ ڏاڍو ڪهڙي علائقي مان ٿا ڳالهايو حيدرآباد مان. نسيم نگر. نسيم نگر مان ماشاءالله ماشاءالله چلو ڀئي اڄ اسان جي مائٽياڻي اسان کي ڪال ڪئي آهي اسان جي پاڙيسري اسان کي ڪال ڪئي آهي حيدرآباد مان سو ڀليڪار ادي تان امان توهان کي. مان هڪڙو شعر ٻڌائيندس. ٻڌائي ٻڌائي شعر ٻڌائي. اهو شعر آهي. ها. 91 ۾ مون چيو هو. توهان پاڻ چيو هيو لکيو هيو. ها. ها واه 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 جي ٻڌايو. ٻڌايانو. پاڻ شاعره آهيو توهان معنيٰ. جي. جي جي توهان معنيٰ شاعر آهيو پاڻ. نه شاعر نه آهيان. شاعر هوندو نه آهي ٿي ويندو آهي. هاء واه سي واه وڏي ڳالهه ٻڌائي ٻڌائي ادي ٻڌيا ٻڌائي امان ها. پنهنجي پٽ کي مان ٻڌايان ٿي. ها ٻڌائي. دل ۾ درد ٿئي ٿو. ڳوڙها اکين مان وهن ٿا. هاء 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 هاء. دل ۾ درد ٿئي ٿو. ڳوڙها اکين مان وهن ٿا. ها. زبان سان پڇان ٿي ته بي ادب چون ٿا. زبان سان پڇان ٿي ته. بي ادب چون ٿا. بي ادب چون ٿا. ڇا ٿا چون؟ ائين جي ٻڌان ٿي، تنهنجي رب ڏي وڌان ٿي. ها. تنهنجي رب کان پوء مان هيء دعا گهران ٿي. خدا ڏي تون مون کي همت، مصيبت جي هر گهڙي صبر سان سهان ٿي. واه سائين واه واه سائين واه واه سائين. هاڻي توهان اٿندي ئي 91 90 ۾ ئي توهان ڏک جهڙي شاعري لکي ته پوء زندگيء ۾ ڏک ئي ملندا نه. ڏک ته زندگيء جو حصو آهن. اهي ته آهن پر ماڻهو گهڻو ڪري ڏک ڏک جي پويان ئي ويندو آهي نه ان سان وڏو فرق پوندو آهي. هاڻي جيئن منهنجو نالو راجا آهي ٺيڪ آهي ته مان پنهنجي پنهنجو پاڻ کي راجا ئي سمجهندو آهيان. مان ڪوشش ڪندو آهيان ته خوش رهان ۽ اهڙن ماڻهن سان گڏ زندگي گذاريان جيڪي پازيٽو آهن منهنجي لاء ته منهنجي نالي سان پنهنجي. ته مان پاڻ کي سلطانه ئي سمجهندي آهيان. سلطانه ئي سمجهجانء ۽ ڏک ڪڏهن به ڪنهن کي ڪونه ٻڌائبو آهي. ٻه شيون آهن جيڪي زندگيء ۾ ڪڏهن به ڪنهن سان شيئر ڪونه ڪبيون هڪڙي خوشي ٻيو ڏک. ٺيڪ آهي ڪنهن شاعر چيو آهي نه ته يه الزام محبت ڪا هي دکانا نه ڪسي ڪو لاڪر سر بازار سجا ديتي هي دنيا ايسي هي محبت ڪي سزا ديتي هي دنيا ته پنهنجا ڏک پنهنجون خوشيون پنهنجي اندر ۾. ڀلا هڪڙو ڀٽائي جو شعر ٻڌايانو؟ ٻڌائي ٻڌائي منهنجي ڀيڻ ٻڌائي. وڳر ڪيو وطن پرت نه ڇنن پاڻ ۾، پسو پکيئڙن. ماڻهو آ ميٽ گهڻو. واه سائين واه واه سائين واه واه سائين واه اڄ ماشاءالله اسان جو شو ادب تي ٿي ويو آ ماشاءالله زبردست. ادا مون کي ادب سان ڏاڍو شوق آ. چلو ادي تان ايندا ڪيو مون کي شاعري ٻڌائيندا ڪيو مون کي ڏاڍو سٺو لڳندو. مان ڪافي عرصي کان توهان جو پروگرام ڏسندو آهيان. مهرباني توهان جي مهرباني آ الله سائين توهان کي خوش رکي. توهان جي لاء ڪلام ٿا چئون هڪڙو زبردست ٺيڪ آ مان ٿو چوان. ٻڌايو. هو منهنجي مٺڙي امان منهنجي پياري امان منهنجي جيجل امان منهنجي سهڻي امان. هو گهور تو تان وڃان، تو تان صدقو ٿيان، او امان، هو امان، هو امان. منهنجي سلطانه امان. سو خوش رهو آباد رهو خوش رکندا ڪيو پاڻ کي ٺيڪ آ دعائن ۾ ياد رکجو. الله توهان کي به خوش رکي آباد هجو. آمين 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 مهرباني. مهرباني ادي سلطانه ميمڻ فرام حيدرآباد نسيم نگر مان ۽ ڏاڍو زبردست تان شاعري ٻڌائي پئي thank you very much اوهان جو پيار آ محبتون آهن ۽ اهي خوشيون آهن اهي خوشين جي احساسن ۾ اوهان گڏ هوندا آهيو ته مونکي ڏاڍو سٺو لڳندو آهي ڇو مان چوندو آهيان رات جي هن پهر ۾ ڪجهه به ٿي وڃي پنهنجن سان ڪچهريون ڪجن پنهنجن سان ڳالهيون ڪجن ڇو ته نفسا نفسي جو دور آهي سمجهه ۾ ڳالهه اچي ڪانه ٿي ڀاء ڀاء جو ناهي پيء ڌيء جو ناهي پيء پٽ جو ناهي ماء ڌيء جي ناهي ان طريقي جو مطلب ڏاڍو عجيب هڪڙو دور اچي ويو آهي جڏهن منهنجو بچپن هيو ته ان وقت ڏاڍيون محبتون هونديون ڏٺيون مون پنهنجي رشتيدارن ۾ پنهنجي گهرن ۾ هڪڙو ئي ڪنو ٺهندو هيو ۽ ست اٺ جيڪو آهي سو فيمليون کائينديون هيون ان کي پر هاڻي چينج ٿي وئي آهي زندگي مطلب هر ماڻهو پنهنجي پنهنجي مطلب جو آهي هر ماڻهو پنهنجو پنهنجو سوچي ٿو جيڪڏهن توهان پنهنجي قدمن تي بيٺا آهيو ته توهان جا گهر وارا به توهان جا آهن جيڪڏهن توهان پنهنجي قدمن کان هٽي ويو ته توهان جا گهر وارا به توهان جا نه آهن ته ڪوشش ڪندا ڪيو ته پنهنجو پاڻ کي سڀ کان پهريان اسٽيبل ڪيو، پنهنجو پاڻ کي مضبوط ڪيو ته پوء هي زندگي توهان جي پويان پويان هوندي، هيء دنيا توهان جي پويان پويان هوندي. سو اهو منهنجو مان خاص ڪري نوجوانن کي اهو ڏيندو آهيان پيو، ڪڏهن ڪڏهن ٻڌائيندو آهيان ته ڀئي مون ڏاڍي اسٽرگل ڪئي آهي پنهنجي زندگي ۾ مون ڏاڍو ڏکيو وقت به ڏٺو آهي پر ڏکي وقت مان ماڻهو جيستائين سکي نٿو نه تيستائين زندگي ۾ سکيو وقت نٿو اچي. اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين. سر عبدالستار مگسي ڳالهايان ٿو ڪراچي ملير کان. ڪهڙا حال آهن مگسي صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. شڪر الله جو شڪر الله جو سر توهان ٻڌايو ٺاڪ ٺيڪ خير خيريت. ٺيڪ ٺاڪ مگسي صاحب زندگي ڪيئن پيو گذري مگسي چوندا آهن ڪيئن پيو گذري ها. سر شڪر الله جو زبردست گذري ٿو زندگي. ها صفا سيٽ پيو گذري. جي جي. اي ون پيو گذري. راجا صاحب توهان ٻڌايو خوش آهيو. الحمدلله الحمدلله وي وي ها. ماشاءالله مان زبردست ٺهو ٿا پروگرام توهان جو زبردست آ. قرب ڀائي قرب اهو توهان جي محبتن جو ڪمال آ. سر مان ڪافي ڪوشش ڪيو اڄ وڃي منهنجو ڪال لڳو. هائي هائي ڇا ڪجي توهان ڇا ڇا ڪندا آهيو توهان. سر اسان مزوري ڪندا آهيون محنت هائي هر ماڻهو مزوري ڪندو آ ڪو زندگي جي مزوري ڪندو آ ڪو پنهنجي گهر جي مزوري ڪندو آ ڪو ٻاهر ڪم ڪار تي مزوري هر ماڻهو مزوري ڪندو آ. اسان جي ملڪ جو جيڪو پرائم منسٽر آهي نه وزير اعظم آهي اهو به مزوري ڪندو آهي. اهو ئي به مزوري ڪندو آهي انهي کي به مزوري ڪرڻ. هر ماڻهو مزوري ڪندو آهي ڪهڙو ڪهڙو ڪم ڪهڙو ڪندا آهيو؟ سر ڪم نلڪي جو ڪندا آهيون بورنگ جو. پلمبر آهيو مطلب توهان. جي سر. زبردست زبردست ڀائي ڏاڍو سٺو ڏاڍو سٺو توهان کي ڀليڪار ٿو چوان دل جي گهراين سان پنهنجي شو ۾ ۽ زندگي ۾ اڄ مان توهان کي هڪ لفظ ڏيان ٿو ان تي گانو ٻڌايو ٺيڪ آهي. سر گانو ته ياد مونکي ڪونهي. ڇا ياد آ توکي؟ ماني ڇا کاڌي هئي منجهند؟ سر اهو به ياد ڪونهي. اهو به دوا ڇا کائي دوا کائڻي آ نه يار ڊاڪٽرن کان پڇي وٺ حال وال وٺي نه کير سان دوا به کائڻي هوندي دوا جو ٽائيم به ٿي ويو اٿئي ها. سر ڪافي ٽيم ٿي ويو مان به وڏو ڪوشش ڪيان پيو ها بس توهان جو پروگرام ٻڌون پيا اور ڪال لڳي نه پيو. چلو thank you ڀاء thank you مهرباني مهرباني مگسي صاحب ڪجهه به ياد نٿس زندگي ۾. ته گانو ياد اٿس، منجهند مانيء ۾ ڇا کاڌئي اهو به ياد اٿس، پر اهو ياد رکجانء دوا کائڻي اٿئي. ڊاڪٽر صفا معنيٰ ائين چيو ته آخري اهو هوندس ڇا چوندا آهن صبح منجهند شام کي ڇا چوندا آهن. بس اها سر ڇا ڪيون زندگي هل واهه سو خير محبتون پيار خوشيون ۽ خوشين جي احساس ۾ اوهان سڀني کي رکان پيو شامل ها ويلو ويلو دوا جو ويلو ويلو ٿيو اٿئي ويلو ڪيا بولتي هين عرفان ڇا چوندا آهن دوا جيڪا کائبي آهي ٽائيم تي. لاش تون به لاش معنيٰ ائين معنيٰ پيو آن ڇا ڪجي ڇا ڪجي هل ڀائي welcome again محبتون پيار ۽ رات جو ئي خوبصورت پر هي عرفان سان ڏاڍي محبت آهي مونکي عرفان ڏاڍو زبردست ماڻهو آهي اسانجو ڪيمرا مين آهي ۽ عرفان سان محبتون ڏاڍيون ورهائيندو آهيان مان عرفان ڪافي عرصي کان منهنجو شو هل ڪندو آهي. ۽ ڪنٽينيو هاڻي مونکي به سمجهي ويو آهي مان به هن کي سمجهي ويو آهيان. السلام عليڪم. هيلو. وعليڪم السلام ڪير آ؟ مائره ڳالهايان پئي مٺياري. مائره ٿورو تيز ڳالهائجو توهان جو آواز مون تائين پهچندي پهچندي نه انشاء الله تعالي منهنجا ڪن ٻوڙو ٿي ويندم صفا آواز ئي ناهي. ها مايا ڳالهايان پئي مٽياري مان. مائره کي ڀليڪار ٿا چئون مٽياري وارن کي ڀليڪار ٿا چئون ڪهڙا حال آهن ماريا جا ماريا مائره. مائره. مائره مائره ڇا ڪندي آ؟ جي. مائره ڇا ڪندي آ؟ ها ڪجهه نه بس گهر جو ڪم. ڪجهه نه بس گهر جو ڪم. چلو ويري گڊ سٺي ڳالهه آهي گهر جو ڪم ته ڪندا آهيو کڻ ڪافي ڇوڪريون ڪم جو ڪم ڪار ڪنديون ئي ڪونهن رڳو ننڊ ڪنديون آهن اٿنديون آهن ٽڪ ٽاڪ ٺاهينديون سمهنديون آهن. نه نه مان ڪم ڪندي آهيان. چلو ويري گڊ شو ڏسندا آهيو منهنجو؟ جي. شو ڏسندا آهيو منهنجو؟ روزانه ڏسندا آهيون مطلب جڏهن به هلندو آهي. پوء پوء اڄ آيا آهيو ڪال تي اڄ آيا آهيو ڇو؟ ڪندا آهيون پر لڳندي ناهي. لڳندي ناهي چلو ويري گڊ ڀئي توهان کي ڀليڪار ٿا چئون دل جي گهراين سان پنهنجي هن محفل ۾ محفل ۾ ڇا ٻڌائيندا مان توهان کي لفظ ڏيان ڪو گانو ٻڌائيندا ان تي. نه نه مون کي گانا نه ٿا اچن بس مان هونئن ئي توهان سان ڳالهائڻ چاهيو پئي. اڇا مون سان ڳالهائڻ پئي چاهيو چلو ڳالهايو ڇا ٿا ڳالهايو. بس پروگرام ۾ ڳالهائڻو هيو سو ڳالهائي ورتو انشاء الله وري نيڪسٽ ٽائيم به ڪال ڪندس. چلو ويري گڊ نيڪسٽ ٽائيم ڪو گانو ياد ڪري ڪو ته ڪو گانو ياد هوندو. جي جي انشاء الله. نه هينئر به ته ڪو نه ڪو گانو. توهان هونء به منهنجي ڪاسٽ جا آهيو. ها مائٽ آهيون ڀئي پاڻ ۾ ميمڻ مائٽ آهيون پاڻ ۾ صحيح آهي نه. آئون چوندو مون ميمڻ جيڪو ايندو آهي مان منهنجو ائين دل کلي ويندو آهي يار مائٽ مائٽ اچي ويا اڄ ٻه مائٽياڻيون آيون آهن منهنجون منهنجي شو ۾. ميمڻ ته وري ميمڻ آهن نه. ميمڻ ته وري ميمڻ آهن نه ها ته کوسا به وري کوسا آهن اهي چانڊيا نٿا ٿي سگهن چانڊيا به چانڊيا اٿئي اهي به چانڊيا معنيٰ ٻي ذات نٿي ٿي سگهي سو چوڻ جو مقصد اهو ميمڻ ميمڻ ئي هوندا ۽ ڪڏهن ٻيو. بهرحال انهن سان ته منهنجو پالو ناهي پيو باقي ميمڻن سان پيو آهي سو ميمڻ ته ڀلا آهن. ميمڻ ته ميمڻ هوندا آهن ها صحيح اهو اڄ مونکي پهريون دفعو خبر پئي ته ميمڻ ميمڻ هوندا آهن. ها نه. اها توهان صحيح ڳالهه ڪئي ته واقعي ميمڻ ميمڻ هوندا آهن ۽ شيخ به شيخ هوندا آهن اها توکي خبر آهي. ميمڻ جيڪي هوندا آهن نه اهي خود مختيار هوندا آهن. مختيار هوندا آهن. ها خود مختيار هوندا آهن مطلب اهي ڪنهن جا محتاج ناهن ٿيندا. چلو بس پوء منهنجي پيء منهنجو نالو صحيح رکيو منهنجي ماء پيء راجا مختيار احمد ميمڻ. اڇا صحيح آ ماشاءالله. خيال رکجو پنهنجو ٺيڪ آ. ٺيڪ آ ٺيڪ آ اوڪي ٽيڪ ڪيئر الله حافظ الله حافظ مائرا هئي ڀئي اسان سان گڏ گڏ مٽياري مان thank you very much Maira پر آيا آهيو ڪو گانو وانو ته ٻڌايو هي به اسان اڄ جج ويهاريو آهي هڪڙو ياسر سمو سامهون چئي ٿو ته اڄ آئون سليڪشن ڪندم هتي ته ڪير سٺو ٿو ڳائي ڪير سٺو نٿو ڳائي ڏاڍا ڏکيا سما ڏاڍا ڏکيا جج هوندا اٿو تو خير ڀئي محبتون پيار خوشيون ۽ خوشين جي احساس ۾ مان سڀني کي شامل پيو رکان ۽ رات ٿئي ٿي سور جاڳن ٿا ۽ سور ڇو جاڳندا آهن انهيء ڪري جاڳندا آهن ته رات جو ماڻهو فري هوندو آهي، ڪو ڪم ڪار نه هوندو آهي، سڄو ڏينهن ماڻهو بزي هوندو آهي ته ڪوشش ڪري پنهنجو پاڻ کي بزي رکندا ڪيو. هڪ ڪم، ٻه ڪم، ٽي ڪم، چار ڪم، ڪوشش ڪري بزي رکو پاڻ کي. زندگيء ۾ سڀ کان وڏي جيڪا طاقت آهي اهو پئسو آهي ۽ ڪوشش ڪري پئسو ڪمايو، پئسو بچايو ۽ سڀ کان وڏي طاقت آهي محبت، محبت ورهايو، محبت وٺو، محبت ڏيو، اهو ئي اها ئي طاقت آهي. باقي نگيٽوٽيء ۾ توهان ويندو، ڪنهن ٻئي جي لاء برو سوچيندو ته الله سائين توهان جي لاء به زندگي ۾ برو ڪندو سو ڪوشش ڪري سڀني جي لاء سٺو سوچيندا ڪيو ۽ ڀلو ڀلو سوچيندا ڪيو سٺو سٺو سوچيندو ته زندگي ۾ سٺايون ٿينديون جيڪڏهن توهان سوچيندو ئي ته ڏک ۾ هوندو سدائين ته پوء سدائين ڏک ۾ ئي هوندو السلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين؟ سائين خالد پيو ڳالهايان. سائين خالد سائين ڪٿان پيا ڳالهايو؟ سائين حيدرآباد مان. سائين ڀليڪار ٿا چئون توهان کي دل جي گهراين سان خالد صاحب. سائين اسان کي هڪڙو ڪو سهرو ٻڌايو امان ويٺي آ سامهون چئي ٿي مونکي ڪا سهرو ٻڌايو. يار فرمائشي آهي ڪونه پروگرام جاني امان کي کوڙ سارا سلام امان کي پيرن تي هٿ ۽ توهان کي ڪونه ڪو سٺو سهڻو گانو ٻڌايون ٿا توهان ڇا ڪندا آهيو پهريان پنهنجي باري ۾ ٻڌايو. مان سائين جاب ڪندو آهيان. ڇا ۾؟ بينڪ ۾. بينڪ ۾ شادي ٿيل آ توهان جي؟ ها ها. ها ته پو پو به اڃا به سهرو ٻڌڻو آ. ابا کي ٻڌڻو آهي نه مون کي ته ڪونه ٻڌڻو آهي. اڃا چئي ٿو سهرو ٻڌاء ها. اما کي ٿو ٻڌرايان نه. چلو اما کي کوڙ سارا سلام ڏجو ۽ اما کي ڪو نه ڪو گانو ٻڌايون ٿا سٺو ٺيڪ آ. ٺيڪ آ. Thank you ڀاء thank you اما جي لاء ڪال ڪئي سو اما سهرو مون وٽ هوندو ڪونه موجود ۽ جيڪڏهن هوندو به ته منهنجو سليڪشن ٿي پئي آهي ته هلون ٿا هڪڙي سٺي سٺي گاني طرف پيارو آواز پيارو انداز آهي احمد مغل جو منهنجا مولا مشڪل ۾ آهيان I hope ته اهو ئي هوندو گانو مون کي لڳي ٿو ڇو ته مون کي اهو ٻڌايو ويو آهي انجواء ڪيو هن خوبصورت ٽريڪ کي ۽ ٽريڪ کان پوء وري واپس ٿو اچان ڪيڏانهن نه وڃجو مون سان گڏ رهجو. درد دل ۾ يار نه ٿئي هو درد دل ۾ يار نه ٿئي تڏهن ته دل ڏکائين ٿو. توکي ڀي غم ملي ڪا خبر پوئي درد دل ۾ يار نه ٿئي. سهي سهي سور ٿي پئي منهنجي دل ساڻي آ. روئي روئي سڪي ويو اکين جو پاڻي آ. هو سهي سهي سور ٿي پئي منهنجي دل ساڻي آ. روئي روئي سڪي ويو اکين جو پاڻي آ. منهنجي هن روئڻ کي پرين. هو منهنجي هن روئڻ کي پرين. تون صفا ڀوڳ ڀائين ٿو. توکي ڀي غم ملي ڪا خبر پوئي درد دل ۾ يار نه ٿئي آئي آئي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڪال ٿا وٺون جي اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آهي؟ جي مان آمنه کوسو ڳالهايان ٿي. آمنه کوسو هلو. هلو. آمنه کوسو. جي آمنه کوسو ڳالهايان ٿي. ڪٿان ٿي ڳالهايو ٿي آمنه؟ جيڪب آباد کان. ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ چڱيون ڀليون. مان ٺيڪ آهيان. بلڪل ٺيڪ ٺاڪ سڀ سيٽ. صفا ٺيڪ ٺاڪ. ها ڇا ڪندي آ ادي آمنه؟ مان سلائي ڪندي آهيان درزي آهيان. سلائي ڪندا آهيو اڇا ماشاءالله ماشاءالله زبردست سلائي ۾ گهڻو سلائي وٺندا آهيو جيڪڏهن ڪنهن جو ڪنهن جو وڳو ٺاهيندا آهيو ته. وڳو ڪنهن سان گهٽ ڪنهن سان گهڻو. ٿورو تيز ڳالهائجو ادي آمنه توهان جو آواز ٺيڪ نٿو اچي ڀيڻ. هاڻي صحيح آواز. بس ٿورو مڙئي پرابلم آهي نيٽ ورڪ ۾. الائي ڇا آهي ٽاور نه آهي. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ٻڌايو ڀلا اڄ گانو ٻڌايو زندگي لفظ آهي ان تي ٻڌايو گانو. جي مان هڪڙو سونگ آهي. هڪڙو سونگ آهي زندگي تي نٿا ٻڌايو. نه سونگ الائي کوڙ آهن. ها ڀلا ٻڌاء هڪڙو آهي اهو ٻڌاء ٻڌاء ٻڌاء. جي ڪهڙا ڪهڙا خواب ڏٺا اسان تنهنجي باري ۾ چئي چئي ويران دل هڪڙي پياري ۾. ڪهڙا ڪهڙا خواب ڏٺا اسان تنهنجي باري ۾. نعيم آواز وڌاء. چئي چئي. آواز گهٽ پيو اچي ڪٽجي پيو ٺيڪ آ thank you very much ادي Amna Amna from Jacobabad thank you very much Jacobabad ڏاڍو زبردست شهر آهي پر ايشيا جو مشهور ترين گرم شهر آهي اهو مونکي ٻڌايو نجف علي پر اها حقيقت آهي جڏهن آئون ويم ته واقعي گرم ترين شهر آهي سو جيڪب آباد وارن سڀني کي سلام ۽ جيڪب آباد وارا جيڪي به محبتي هن وقت ڏسن پيا جيڪب آباد جيڪب آباد جي آس پاس وارا انهن سڀني کي راجا ميمڻ جو سنڌ ٽي وي تان لائيو وٿ راجا مان محبت ڀريو سلام. السلام عليڪم هلو. السلام عليڪم. وعليڪم السلام ڪير آ؟ راجا ڀائي عبدالرؤف ڳالهايان ٿو ڪوئيٽا کان قاضي عبدالرؤف. قاضي عبدالرؤف ڪهڙا حال آهن؟ خير شڪر الحمدالله سائين. سڀ سيٽ آ اي ون فرسٽ ڪلاس زندگي ڪيئن پيو گذري؟ شڪر الحمدالله الله جا احسان آهن توهان ٻڌايو خوش مان سڀ سيٽ الحمدالله سڀ سيٽ اي ون توهان جي دعائن سان توهان جي سامهون ئي ويٺو آهيان ٽي وي تي. ٺيڪ ٺاڪ هو ٻيو خيريت آ. سڀ خير سڀ خير ڇا ڪندا آهيو توهان. سر پيپسي ۾ ڪم ڪندا آهيون. او ويري گڊ. ڪالر سر ڳالهائيندو آ رات. ها ڳالهائيندو آ ڳالهائيندو آ پر ڇا ڪيان ادا مون کان وسريو وڃي. ڇا ڪيون ويسارا ٿي ويا آهيون عمر به چڙهي وئي آ هاڻي. نه سائين توهان جي هاڻي نوجواني عمر ڪٿي آ نوجواني بابا 40 کان پوء معنيٰ آفٽر 40 ناٽي رهڻو آ ته وري خيال رکڻو پوندو نه. ها اها ڳالهه به آهي واقعي. چلو ٻڌايو ڪو ڪلام شلام ٻڌايو پنهنجي آواز ۾ انداز ۾. ڪلام ٻڌائون ٿا احمد مغل جو. ٻڌايو ٻڌايو ٻڌايو. دل جا سڀ ارمان دل ۾ رهجي ويا تنهنجي وڇڙڻ کان. ها. دل جا سڀ ارمان دل ۾ رهجي ويا تنهنجي وڇڙڻ کان. ٻيو سائين خيريت آ. بس ارمان رهجي ويا ته ارمان ئي رهجي ويا. ها ۾ ڇا ڪجي ارمان ته آهن سائين. ڇا ڪجي ڇا ٻيو سڀ خير مهرباني مهرباني هاء هاء زندگي معنيٰ مان چوندو آهيان ته معنيٰ ڏک درد ڀريا پيا آهن ماڻهن ۾ مان ڪلهه ٽيون ڏينهن دمادم سنڌ ۾ جن جن کان شاعري ٻڌايان پيو ڏک واريون شاعريون معنيٰ اهڙو انهن ۾ هو فيل پيا وجهن ته واقعي اهي ڏاڍا ڏک وارا آهن ماڻهو سو ڏک درد ته هر زندگيء جو حصو آ. پر ڪوشش ڪجي ته ڏک ۽ جيڪي تڪليفون آهن اهي ٻين سان شيئر نه ڪجن، ٻين کي ڏيکارجن نه، ڇو ته اهي ڏک کي وري وڌائي ڇڏينديون آهن. السلام عليڪم. وعليڪم السلام. ها محبتي ماڻهو خوش آ چاڪ چڱو ڀلو مختيار رستماڻي. الله سائين جا احسان آهن توهان جون دعائون آهن توهان ٻڌايو خوش آهيو. مان صفا خوش آهيان چاڪ چڱو ڀلو آهيان. ماشاءالله زبردست لڳو پيا توهان زبردست توهان جي ڊريسنگ آ. ها توهان جي نظرن جو ڪمال آ سائين زبردست آهيون ڪون هونء ويسي. نه سائين زبردست آهيو سموري سنڌ جا دل ٿا لڳو. ها چلو مهرباني مهرباني مختيار رستماڻي ڀليڪار ٿا چئون توکي دل جي گهراين سان پنهنجي محفل ۾. نوازش ڪرم. ڪرم نوازش ٻيو ڪاڇي جا ڇا حال آهن. ڪاڇي ۾ سائين گرم ۽ جهولا ٿا گهلن، گرم هوا آهي، لڪون جهولا جيڪي آهن شروع آهن. گرمي وڌي وئي آ. اڇا. ها مزو گهٽ آ. مزو گهٽ آ. ها جڏهن سانوڻ جا برسات پون. سانوڻ ته اڃا پري آ، سانوڻ ته اڃا پري آ، سانوڻ ته اڃا ٻه مهينا کان پوء آ. ها ٻه مهيني کان پوء آ، پوء مزا ايندا موٽي. ها ايندا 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 تيستائين تون اي سي وي سي هلائي ويهه. ها اي سي هلايون ٿا وري ٻاهر نڪرڻو ٿو پوي نه ڪم ڪار جي حوالي سان ته پوء انهي ڏينهن ماڻهو ساڻو ٿي ٿو پوي. ها ڀلا هيڏي حال احوال ڏي ٻڪرن ٻڪرن جو ڇا حال آ پڙي ٻڙي مهانگي ته ناهي نه هيڏي. پڙي مهانگي آ يار هتي زبردست مهانگي آ. وٺي ڏي نه يار ٻه ڇيلا ته وٺي ڏي يار. ڇا ڪندؤ ٻه ڇيلا. قرباني ڪنداسين ٻيو ڇا ڪنداسين. قرباني ڪندؤ؟ ها نه يار وٺي ڏي هيڏانهن پئسا مان موڪليانء ٿو وٺي ڏي يار سستا ڪي. نه نه اچ پاڻ گاڏي تي هتي لائيو ديدار ڪرائي وڃ پڙي به گهمي وڃ پاڻ هتان ٻڪرا ڏسي وٺي وڃ. بس مون کي ئي اچڻو آهي ته پوء توکي ڇو چوان. نه اهو ته آهي پر ڪنهن بهاني ماڻهو اچي نه. بس تون هاڻي پنهنجي شاعري ٻڌاء يا ڪلام ٻڌاء پنهنجي ضمانت ڪراء منهنجي به ڪراء. تنهنجي خوشبو پڙهان خطن وانگي. ها ها. تنهنجي خوشبو پڙهان خطن وانگي، تنهنجا نياپا چمان چپن وانگي. هاء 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 هاء. تنهنجي محبت لذيذ شاهد آ. ها. تنهنجي محبت لذيذ شاهد آ، مشڪلون مون ڪاٽيون مزن وانگي. هاء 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 هاء. ڇو نه پهرو مري بخاري ڏي، ڇو نه پهرو مري بخاري ڏي، تنهنجو پاڙو مٺو وطن وانگي. واه سائين واه واه سائين واه هاء ڙي هو چوندا آهن نه منهنجي پرينء ٻڌو اٿئي نه ڪلام منهنجي پرينء جي پاڙي وڃي مٽڙي جاني جي پيرن جي منهنجي لاء کنيون اچجان قرب اهو تون ڪيو اچجان. ها ها. هاء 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 مهرباني. ڇا ڪجي ڇا ڪجي ها اهو وڏو زبردست ڪم ڪلام منهنجي پرينء جي پاڙي وڃي مٽڙي جاني جي پيرن جي منهنجي لاء کنيون اچجان قرب اهو تون ڪيون اچجان هو قرب اهو تون ڪيون اچجان منهنجي پرينء جي پاڙي وڃي واه سائين واه واه سائين واه ڇا ڪجي ڇا ڪجي. سو گانا سٺا سٺا ٻڌندا ڪيو سٺي سٺي شاعري ٻڌندا ڪيو ته جيئن زندگي ۾ پازيٽوٽي اچي وڃي نگيٽوٽي ختم ٿي وڃي سو گانا به هڪڙو چوندا آهن نه ته هڪڙو دل جي درد جي هڪڙي دوا هوندا آهن ته سٺا سٺا گانا به ٻڌندا ڪيو ۽ الله الله به ڪندا رهندا ڪيو سو زندگي آسان گذرندي سو محبتون پيار خوشيون ۽ خوشين جي احساس ۾ اوهان سڀني کي رکان پيو شامل ڇو ته رات ٿئي ٿي سور جاڳن ٿا ۽ رات جي هنن سورن جو علاج صرف ۽ صرف سنڌ ٽي وي وٽ آهي اهو سنڌ ٽي وي جو پروگرام آهي لائيو وٿ راجا توهان کي ڪال ڪرڻي آهي مائنڊ چينج ڪرڻو آهي پنهنجو انهن پرابلمس مان انهن شين مان نڪري اچڻو آهي صرف ۽ صرف هتي اچي ڪو نه ڪو سٺو سهڻو گانو ٻڌائڻو آهي ڪا نه ڪا سٺي سهڻي ڳالهه ٻڌائڻي آهي ڪا نه ڪا سٺي سهڻي ڳالهه ٻڌڻي آهي پر هتي ضرور اچڻو آهي السلام عليڪم. وعليڪم السلام سر غلام شاھ مير بالاجي ڳوٺ محمد موسيٰ بالاجي. هل ڀاء سڄي ايڊريس ٻڌائي ڇڏيئي. شناختي ڪارڊ نمبر ٻڌاء باقي. ابا ڪٿان گم ٿي وئين مٺا. جي جي ڇا حال آ سر. ڇا حال آ ڪٿي گم ٿي ٿو وڃين. گم ڪونه آهيان تان سان گڏ آهيان. ڪٿان ٿو ڪهڙي علائقي مان ٿو ڳالهائين. کڏڙو شهر ضلعو سانگهڙ. کڏڙو شهر ضلعو سانگهڙ خوش آن چاڪ چڱو ڀلو. سڀ سيٽ آ ڪيئن آ موسم ڀلا سانگهڙ جو. موسم صحيح آ سر. موسم ٿڌڙو آ گرم آ ڪيئن آ. ٿڌو آ سر. ها چلو گڊ شو ۾ پهريون دفعو آيو آن. نه سر گهڻي چڪر آيا آهيون. ها چلو ويري گڊ ڀلي ڪار ڪو گانو وانو ٻڌائي ڪو ڪلام شلام ٻڌائي ڀلا. سر ننڍڙو آهي محمد علي بالا ٽي وي. ها. ها سر. ان کي ڇا ڪيون. ٻيو خير آ. خير خير گانو ٻڌائي ڪو. گهڻو هاڻ ڪونهي. چلو خيال رکجو پنهنجو. ها؟ شعر ٻڌايون ٿا. ٻڌاء شعر ٻڌاء. تنهنجي دل تان لهي وياسين. ها. واري گهر جيان ڊهي وياسين. هاء هاء. ڪانه خوشي ڪا رات اچي ٿي. اسان ڏکن سان ٺهي وياسين. ٺهي وياسين. اسان ڏکن سان ٺهي وياسين. اهو وري وري چئجان ته اسان ڏکن سان ٺهي وياسين. اسان ڏکن سان ٺهي وياسين. مهرباني جاني مهرباني قرب قرب ادو اسان سان گڏ گڏ ڀئي فرام سانگهڙ ۽ سانگهڙ ڏاڍو پيارو شهر آهي سانگهڙ جي آس پاس وارا جيڪي به هن وقت ڏسن پيا شهدادپور وارا جهول وارا سنجهوري وارا ٽنڊي آدم وارا شاهپور چاڪر وارا ميرپورخاص وارا جيڪي جيڪي ڏسن پيا انهن سڀني کي به رات جي هن خوبصورت پهر ۾ سنڌ ٽي وي جي هن خوبصورت پروگرام لائيو وٿ راجا مان محبت ڀريو سلام پيار ڀريو سلام قرب ڀريو سلام خوشبوء ڀريو سلام احساس ڀريو سلام جذبن ڀريو سلام سو آباد هجو سدا سلامت هجو هن محفل ۾ ۽ رات ٿئي ٿي مان هميشه چوندو آهيان ته پنهنجن پنهنجن رات جي پنهنجن پهرن ۾ ڪوشش ڪندا ڪيو ته انهن ماڻهن کي ياد ڪندا ڪيو جن ماڻهن توهان جي زندگي ۾ کوڙ ساريون محبتون آنديون کوڙ ساريون خوشيون آنديون اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ؟ سر محبوب گوپانگ جھمپير کان. محبوب گوپانگ فرام جھمپير ڪهڙا حال آهن محبوب؟ دعا لڳي پئي توهان ٻڌايو سائين. سڀ سيٽ ڪنهن جا محبوب آهيو؟ سڀني جا آهيون. سڀني جا محبوب آهيو. جي سر. صفا واندا آهيو معنيٰ. جي ها. محبوب هڪڙي ماڻهو جو ٿيندو آهي نه ماڻهو. پر اسين سڀني جا آهيون محبوب نالو آهي بس. اي سڀني جو محبوب آهي چلو محبوب ڪندو ڇا آهي؟ سر بس ائين ئي واندا آهيون. اي واندو آ واندو ماڻهو ته وڌيڪ ڪمال ڪندو آ. ها ٻيو ٻڌاء. جي ها. شو ڏسين پيو منهنجو. جي ها بلڪل توهان جو پروگرام ڏسندا پهريون دفعو آيو آهيان يا پهريان شا. پهريون شامل ٿي آهيان. اڇا ويري گڊ محبوب ويري گڊ چلو گلام ٻڌاء ڪو گانو ٻڌاء. جي ها ٻڌائيندو. ها ٻڌاء واندي ماڻهو کي گانا ياد هوندا اٿئي ڏاڍا ها ٻڌاء. نيڻ آلا اگهي ته به چڱو، ٿورو مرڪي کلي ته به چڱو. واه. نيڻ آلا اگهي ته به چڱو، ٿورو مرڪي کلي ته به چڱو. واه سائين واه. پيار نفرت منجهان ئي سهي. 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 ڪنهن نظر سان ڏسي ته به چڱو، ٿورو مرڪي کلي ته به چڱو. واه سائين واه واه سائين واه واه سائين واه ٿورو ٿورو مرڪي ڏسي چب ته به چڱو ڀلو مهرباني ادا مهرباني صفا ائين گم ڪري ڇڏيائين مون کي ته صفا الائي ڪاٿي پهچائي ڇڏيائين اهڙو ڪلام ٻڌائبو آ ۽ وري جهمپير مان ايڏيون هوائون جتي هلن ٿيون پيون اتان هلو هلو جي خوبصورت گاني طرف ٿا هلون ڪلام زبردست آهي شمن ميرالي جو پيارو آواز انداز ان ٽريڪ کي انجواء ڪجو ان ٽريڪ کان پوء واپس ٿو اچان ڪيڏانهن نه وڃجو مون سان گڏ رهجو. مولا اهي ڪوٽ ڪيري جنهن ۾ جاني قيد آهي. مولا اهي ڪوٽ ڪيري جنهن ۾ جاني قيد. عشق ۾ منهنجي دلبر وڃائي حال ڇڏيا. سڄي سڄي رات سڄڻ ٿو روئي منهنجي لاءِ. سڄي سڄي رات سڄڻ ٿو روئي منهنجي لاءِ. ٻڌو آ ڪارو وڳو دلبر ڪونه ٿو لاهي. مولا اهي ڪوٽ ڪري جنهن ۾ جاني قيد آهي. جهيڙا جهڙڪون سهي سر تي پڇي نه ڪنهن سان پيو. جهيڙا جهڙڪون سهي سر تي پڇي نه ڪنهن سان پيو. اچڻ ڪا جاني اچي پر وس پنهنجي ناهي. اچڻ ڪا جاني اچي پر وس پنهنجي ناهي. ٻڌو آ ڪارو وڳو دلبر ڪونه ٿو لاهي. مولا اهي ڪوٽ ڪري جنهن ۾ جاني قيد آهي. Welcome جي خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ اوهان جو پيار اوهان جون محبتون ۽ اوهان جي خوشين جي احساس ۾ هن پروگرام ۾ شامل آهن کوڙ ساريون لائيو ڪالز کوڙ سارا سٺا سهڻا گيت ۽ محبتون محبتن سان گڏ گڏ زندگي کي آسان ڪجي ۽ آسان تڏهن ٿي سگهي ٿي زندگي ۾ جڏهن توهان رات جو سڀني کي معاف ڪري سمهو ننڊ ڪيو. جڏهن توهان سڀني کي رات جو معاف ڪري سمهندو ته پوء زندگي توهان جي جيڪا ٻئي ڏينهن جيڪا گذرندي اها ڏاڍي سٺي گذرندي. السلام عليڪم. وعليڪم السلام يا علي مدد. مولا علي مدد انصار کوسا ڪهڙا حال آهن خوش آن چاڪ چڱو ڀلو. خير لڳو پيو آ ادا سائين دعا لڳي پئي آ تنهنجي ڀاء جون دعائون لڳي پيون آهن جيئون پيا ڪڏهن مٺا. ڪيئن پئي زندگي گذري. زندگي وي آء پي گذري پئي پنهنجي گهر وارن سان مٺا. ها چلو ويري گڊ ويري گڊ ڀلي ڪار ٿا چئو. عيد تي وري نواب شاهه تياري آ مٺا هن تي. ها چلو گڊ گڊ نواب شاهه ڇا وڃي ڪندي. اتي ڀائرن سان ملنداسين ڳوٺ جا ۽ زرداري دوست انهن سان ملنداسين مٺا. ها چلو گڊ آ گڊ آ بس عيد جون مبارڪون هجن توکي ايڊوانس ۾ ڪڏهن ٿو وڃين. خير مبارڪ آ عيد تي اينداسين ۽ جمعي تي اسان اچون ٿا منهنجا مهمان اچن ٿا ڳوٺان. ها فيمليون ٿي اچن معنيٰ ڳوٺان. ها فيملي اچي پئي تنهنجي شو ۾ مٺا اچون نه ير تون به اسان جو ڀاء آهين مٺا. ها تنهنجي مهرباني جاني تنهنجي مهرباني مهرباني مهرباني. اهڙي ڳالهه ئي ناهي مٺا ڀائر آهيون پاڻ ۾ اوڪي اوڪي مذاق مستي هلندي رهندي آ مٺا. هلندي رهندي ها اوڪي اوڪي انجواء انجواء. ها مصطفيٰ خاصخيلي اسان سان گڏ آهي جي اسلام عليڪم آئون مصطفيٰ خاصخيلي ميرپورخاص کان منهنجو ابو امداد خاصخيلي توهان کي سلام پيو چئي ۽ منهنجو نفيو وهاج علي توهان کي ڏسي پيو سائين وعليڪم السلام توهان جي ابو کي به سلام ۽ وفا مير خان مغيري آهي لکي ٿو ته اداس شامون ۾ لوٽ ڪر وو آنا ڀول جاتا هي اداس شامون ۾ وو لوٽ ڪر آنا ڀول جاتا هي. ڪرڪي خفا مجھ ڪو منانا ڀول جاتا هي انهي عادتون ني اس ڪي مجھي بدنام ڪر ڊالا انهي عادتون ني اس ڪي مجھي بدنام ڪر ڊالا وو لک ڪي نام ديوارو پي مٽانا ڀول جاتا هي مت پوڇ محبت ۾ لاپرواهي اس ڪي ديک ڪي زخم وو مرهم لگانا ڀول جاتا هي. واه سائين واه ڇڪرا ڪتنا دل نشين هوتا هي اس ڪي ياد ڪا منظر وو جب ڀي ياد آتا هي زمانا ڀول جاتا هي Wafa Mir Khan Mugheri from Dubai thank you very much جي وٺون ٿا ڪال اسلام عليڪم. سائين وعليڪم السلام راجا سائين ڪهڙا حال آهن خوش آهيو چڱا ڀلا آهيو ٻيو سڀ خير آ. سڀ خير مهربانيون مجيد سائين چاڪ چڱا ڀلا. الحمدلله دعا آهي توهان ڀائرن جون ٻيو خير لڳو پيو آ ماشاءالله. سڀ سيٺ توهان کي ڀليڪار ٿا چئون دل جي گهراين سان. الله توهان کي صحت ڏيندو تندرستي ڏيندو ماشاء الله. مهرباني. توهان جا پروگرام ڏسندا آهيون ۽ ماشاء الله تمام اسان کي جيڪو آهي سو دل جي خوشي ٿيندي آهي. Thank you thank you very much Majeed صاحب توهان ٻڌايو ڇا حال احوال آ ڇا پيو ٿئي. بس ويٺا آهيون ڪراچي وياسين ٻه ڏهاڙا. ها ديدار نه ڪرايو ديدار نه ڪرايو جرمانا وڌندا پيا وڃن توهان جي مٿان جرمانا وڌندا ٿا وڃن هاڻي. بس جرمانا توهان جا سر ڀرينداسين. ها ڏنڊ ڏنڊ ڏوهه توهان جي مٿان چڙهندا ٿا وڃن ڀائي. بلڪل بلڪل مان هينئر شادي تي آيو هوس توهان جي پاسي مان ئي مٽيو هوس هتان تقريبن آچر واري رات. اڪيلو اڪيلو بريانيون کايو وڃي متان توکي چئي ته متان کڻي وڃڻو پئي اهو اهو غلط آ. بابا بلڪل توهان کي به کارائينداسين انشاء الله ها ائين ڪا معنيٰ برياني جيڪا آهي نه تو ڏاڍي اهو اهو غلط ڪيئي اهو. بلڪل بلڪل يا اسان توهان جي ميار ها لاهينداسين. هاڻ هو الڳ پيو روئي نعيم لائي توهان اڪيلن کي کارائي مون کي نه کارائي هاڻي هو الڳ پيو روئي. اڇا. ڦٿڪي ڦٿڪي ڪن ڪيو اٿئي سائين چئي ٿو هن دفعي مون کي ڇو نه ڏنئي. ها هن دفعي واقعي مون ڪونه نه نه چڱو ڪيئي اهو چڱو ڪيئي ادا چڱو ڪيئي اهو. جي جي جي. مون کي ته ڏاڍي خوشي ٿي دل سان. ڀلي هي ٿورو سزا هجيس ڀلي. هجيس هجيس ها هجيس سلمان رند بابا زنده باد. جي جي بلڪل. سلمان سائين ته معنيٰ ڪنهن کي ويجهو ئي نه پيو اچڻ ڏي ڊٻن جي نه چئي نه ابا نه. اڇا. ها هي وري ورهائي ٿو اتي اڙي ڀئي تون پنهنجي گهر واري ورهاء نه منهنجي ڇو ٿو ورهائين وري منهنجي به لائي پيو ورهائي. امانت آهي ته وري ماڻهو. ڏس نه امانت ماڻهو امانت پهچائي. جي جي بلڪل. ڇا ڪجي چلو ٻيو ڪلام ڇا ٿا ٻڌايو شاعري ٿا ٻڌايو گانو ٿا ٻڌايو. شاعري ٻڌايون ٿا. ٻڌايو ٻڌايو. سنا ٿا تيري شهر سي وفا ملتي هي. سنا ٿا تيري شهر سي وفا ملتي هي ٽوٽي هوئي دلون ڪي دوا ملتي هي. ها. يهي سوچ ڪر هم آئي ٿي تيري شهر ۾ مگر يهان تو دل لگاني ڪي ڀي سزا ملتي هي. يهان تو دل لگاني ڪي ڀي ڪي ڀي سزا ملتي هي واه ڀئي واه زبردست. سزا ملتي هي سزا ملتي هي مهرباني سر. مهرباني مهرباني سائين مهرباني ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. غزل آهي ته ڪڏهن پير پائي اسان ڏي هلي اچ، غيرن کي جلائي اسان ڏي هلي اچ. گهاٽا وار ڪارا ڪاريهر لڳن ٿا، انهن کي لڪائي اسان ڏي هلي اچ. سڄو ڳوٺ تنهنجي سلامي بيهاريان، ڏئي پڪ ٻڌائي اسان ڏي هلي اچ. سوا تنهنجي اختر اڌورو لڳي ٿو، توکي به رب وڌائي اسان ڏي هلي اچ. اختر حسين بروهي سائين اسان جو تمام زبردست سٺو سهڻو شاعر آ جيڪو شاعري موڪليندو آ مون ڏي مهرباني ڀائي. مرتضيٰ مون سان گڏ آهي هاء مرتضيٰ ڪهڙا حال آهن توهان جا ٺيڪ آهيو. شڪيل آهي اسان سان گڏ شڪيل how are you توهان جا ڪهڙا حال آهن ٺيڪ ٺاڪ. مزمل کوسو آهي چئي ٿو السلام عليڪم وعليڪم السلام ۽ سميع اسان سان گڏ آهي لکندي. اسلام عليڪم ڪيسي هين آپ سر ابي چل رها هي آپ ڪا شو بلڪل منهنجو هلي پيو شو ڀا هلي پيو تڏهن هن ميسيج ڪيو اٿئي رابعه اسان سان گڏ آهي جي رابعه ڪيسي هو بلڪل ٺيڪ ٺاڪ رابعه توهان ٺيڪ آهيو اوهان کي welcome ٿا چئون دل جي گهراين سان نوشين چنا صاحب آهي اسلام عليڪم شو ڪس اچ جي thank you very much Nausheen اوهان کي ڀليڪار ٿا چئون سو تمام گهڻيون ڪالز گهڻا ميسيجز گهڻيون شاعريون هونديون آهن ته پوء دل چوندي آهي ته جيڪي جيڪي اسان اسان جا جيڪي هو آهن سٺا سٺا جيڪي سٽون آهن سٺا سٺا ماڻهو جيڪي پوئٽري موڪلين ٿا سٺي سٺي اها توهان جي سامهون شيئر ڪيون سلام دعا ته ٿيندي رهندي آهي پر ڪا نه ڪا سٺي سهڻي شاعري ضرور موڪليندا ڪيو ميسيج ۾ سو ائين ئي ڪچهريون ڳالهيون کوڙ ڪنداسين جنهن هو گانو آهي نه هڪڙو اسان سان ڪچهريون ڪيو دوستو هليا وينداسون اوچتو اوچتو اسان سان ڪچهريون. السلام عليڪم. هلو سر. ادا هلو السلام عليڪم. وعليڪم السلام راجا سائين. جي جي سائين ڪير پيو ڳالهائي. سائين غلام مصطفيٰ پيو ڳالهايان ڪولاچي کان ڇا آهي منهنجو ٽي وي به بند ٿي ويو هلو سر. ٽي وي بند ٿي وئي. ها هاڻ چالو ٿي آ. چالو ٿي وئي. ٽي وي يا جنريٽر آ. سر هي بيٽري تي يو پي ايس تي. بيٽري تي هلي پئي اڇا ڪهڙا حال آهن خوش آ چاڪ چڱو ڀلو. الله جا ڪرم ۽ دعائون سر توهان جو ها. وري تنهنجي وري ان ان اها موبائل به بيٽري تي ڪرائي ڇڏ سولر تي. جي جي. ها اها به نٿي صحيح هلي تنهنجي. ها. توهان کي ڏاڍو مزي. مزي وارو پروگرام آ. جي جي پروگرام توهان جو ماشاء الله سٺو لڳندو آ پر هاڻي اهو توهان کي اڳواٽ ايڊوانس ۾ عيد مبارڪ. ها. ها. ڪيڏي ٿو وڃين تون عيد. ته ڇيلا پيا گهريا ٻڪرا ٻڪرا. ها يار ڇيلا وٺي ڏي نه يار ٻه سٺا. پوء ان ٽيم کان وٺي پيو نمبر لڳايان اڳ ۾ توهان جو جيڪو ڊائريڪٽر آفيسر آهي ان کنئي ڳالهه. ڊائريڪٽر آفيسر آ نه اهو آفيسر آ اسان غريب آهيون فقير ماڻهو. ها اهو تمام سٺو ماڻهو آهي پاڻ هزار فون منهنجي ٻه چڪر ڪئي تمام سٺو توهان جي ٽيم کي سلام ٿا ڏيون. وعليڪم سلام. توهان جو بلڪل اسين پروگرام ٻڌندا آهيون ڏاڍو مزو ايندو آهي اهو ئي چينل ڏسندا آهيون ٻيو ڪو به ڪونه ڏسندا آهيون. مهرباني آ توهان جي قربان قرب لک ٿورا لک ٿورا. ڇيلو ڀلا ڪيئن ٿو ملي هن دفعي ڪيئن آ مارڪيٽ سستي آ مهانگي آ. جي سر. ڇيلي ڇيلي جي مارڪيٽ سستي آ مهانگي آ. سر اڄ اسان وٽ گولاڙچي ۾ لڳندي آ پڙي ايڏي معنيٰ 40,000 45 50 جي اندر ۾ هوندا آهن ڇيلا اهو 30 35 ڪلو گوشت لهندو ايوريج. اڇا يار وٺي ڏي يار سٺو ڪو وٺي ڏي يار. ها سائين هاڻي صبح سان جي توهان جو پروگرام ٿيندو نه. ها بس وري مٿي هفتي مٿي هفتي ٻڌائجان مون کي. ها توهان کي ٻڌائينداسين ٺيڪ آ بهتر سر بهتر. مهرباني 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 ها ائين ئي ماڻهو ڪو معنيٰ پروگرام جي ٿرو ئي ڪو ڇيلا وٺي ماڻهو سو مهرباني ڀاء مهرباني قرب ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي زماني مون سان ڏاڍو ظلم ڪيو آ سو نيڪسٽ ويڪ پاڻ ڪنداسين شو قرباني واري عيد تي السلام عليڪم ڀائي وعليڪم السلام رنگ روپ نا ديکي ديکي تو دل ڪا خلوص ديکي رهي دور مگر رکي قريب يه صفت ديکي تو صرف ساگر ۾ ديکي. وو تو شيرگ سي ڀي قريب هي اور اس قريب ڪو مريد ديکي تو مرشد ڪي نگاهه سي ديکي ڪيسا ڪيسا کيل هي ڪوئي ديکي تو ڦر خود ڪو ڀي ديکي ساگر واهي پانڌي ها رڳو ديکي ديکي ڪري ڇڏيو ماما تو سو مهرباني ساگر اوهان شو ۾ شامل ٿيا ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي سو thank you very much اوهان جو پيار اوهان جون محبتون اوهان جون خوشيون ۽ اوهان جي خوشين جي احساس ۾ اسان توهان کي شامل پيا رکون رات جي هن خوبصورت پهر ۾ وٺون ٿا هڪڙي ڪال السلام عليڪم. هيلو السلام عليڪم. وعليڪم السلام ٿورو تيز ڳالهائجو. جي جي. ٿورو آواز وڌائي رحيم. هيلو. هيلو السلام عليڪم. وعليڪم السلام ادي ڪير پئي ڳالهائي؟ ادا مان دعا پئي ڳالهايان. دعا ڪٿان پئي ڳالهائي ڀيڻ؟ پيٽارو کان. پيٽارو کان ڪهڙا حال آهن دعا خوش آهيو چاڪ چڱيون ڀليون؟ جي ادا الحمدلله توهان ٻڌايو توهان ڪيئن آهيو؟ بلڪل ٺيڪ ٺاڪ توهان جي دعائن سان توهان جي سامهون دعا پهريون دفعو آئي آهي شو ۾؟ جي جي ادا پهريون دفعو آئي آهيان. چلو welcome ڇا ڪندي آهي دعا؟ ادا مان هينئر انٽر ڪيو آ بس. ماشاءالله دعا دعا ڪندي آ ڀاء کي. ضرور. چلو ويري گڊ خوش هجو آباد هجو شو ڏسندا آهيو منهنجا يا نه ڏسندا آهيو. جي ادا ڏسندا آهيون. ها ته پوء اڄ ڪيئن ڀلجي پيا اسان جي شو ۾ ڪال تي. نه ادا ڪال لڳندي ڪونهي. اي ڪال لڳندي آهي ڇو نه لڳندي آهي. نه ادا الاهي ڪال ڪندا آهيون. محنت ڪونه ڪندا هوندو توهان. چلو گڊ گڊ خوش هجو آباد هجو سدا سلامت هجو ڪو گانو شانو ٻڌايو پنهنجي آواز ۾. ادا توهان ٻڌايو جو اسان کي. مان ته ڏاڍا گانا ڏاڍا ٻڌايا آهن گانا توهان هڪڙو ٻڌايو ته پوء توهان کي ٻڌايان. مان سڀاڻي توهان کي ٻڌائيندس اڄ توهان ٻڌايو. سڀاڻي مان ايندم ئي ڪونه سڀاڻي سڀاڻي آهي يا شو ها سڀاڻي ايندس واقعي. جي جي سڀاڻي اڄ سومر آهي ها. جي سومر. ها سڀاڻي به شو آ چلو گڊ گڊ ٺيڪ آ توهان کي ٻڌايون ٿا ڪو گانو ٺيڪ آ. جي جي. هن دل جون ڇا ٻڌايان، کولي مان يار ڳالهيون، ٽي چار ئي ته ناهن، آهن هزار ڳالهيون. هن دل جون ڇا ٻڌايان، کولي مان يار ڳالهيون، ٽي چار ئي ته ناهن، آهن هزار ڳالهيون. هن دل جون ڇا ٻڌايان، ڇا ٻڌايان، ڇا ٻڌايان. هو صدما ۽ سور سختيون، ڪاوڙ ملال مون سان. هو صدما ۽ سور سختيون، ڪاوڙ ملال مون سان. دهرائين ڇو ٿو دلبر، دهرائين ڇو ٿو دلبر، سي بار بار ڳالهيون. ٽي چار ئي ته ناهن، آهن هزار ڳالهيون. هن دل جون ڇا ٻڌايان، ڇا ٻڌايان. صحيح آ دعا. Thank you thank you. Welcome okay take care الله حافظ دعا اسان سان گڏ گڏ وئي فرام پيٽارو ۽ تمام زبردست اسان جي پهرين پهريون دفعو ڪالر اسان جي شو ۾ شامل ٿي تو thank you very much دعا ائين ئي شامل ٿيندا رهندا ڪيو محبتون پيار خوشيون ۽ خوشين جي احساس ۾ مان هميشه اوهان سان رات جي هن پهر ۾ گڏ هوندو آهيان دل چوندي آهي ته ڪجهه نه ڪجهه توهان سان شيئر ڪجي ڪجهه نه ڪجهه توهان کان ٻڌجي ڪجهه نه ڪجهه توهان سان توهان کان سکجي ته سکڻ جي ڪا عمر ڪانه هوندي آهي ۽ ماڻهو سڄي زندگي جيستائين زنده هوندو آهي تيستائين ماڻهو ڪجهه نه ڪجهه سکندو رهندو آهي ته سکندا رهندا ڪيو ۽ ڪوشش ڪري جيترو علم توهان وٽ آهي جيڪڙيون شيون توهان وٽ آهن اهي ٻين سان شيئر ضرور ڪندا ڪيو اسان ان سيڪيور فيل ڪندا آهيون جڏهن ڪو ٻيو اسان جي پاسي ۾ يا اسان جي جڳهه تي اچي ويندو آهي ڪم ڪار ڪندو آهي ته پنهنجو علم وڌائيندو ته الله سائين توهان کي ان کان وڌيڪ توهان کي علم ڏيندو وٺون ٿا هڪڙي ڪال السلام عليڪم هلو. السلام عليڪم راجا ڀائي ڪهڙا حال آهن خوش آهين خير تيار طبيعت صحيح آهي ٺيڪ ٺاڪ تيار. سڀ سيٽ ڪير ادا وعليڪم السلام. ڀاء اشرف سومرو پيو ڳالهايان دڙي شهر کان ٺٽي کي ويجهو. اي ڀاء خوش آ چاڪ چڱو ڀلو. اي ڀاء الاهي شڪر آ تيار تون ٻڌاء ڪٿي وڃي اي تون ٻڌاء ڪاٿي گم لڳو پيو آ. پهريان آيو آ شو ۾ نه هڪڙو دفعو. هيلو پهريون دفعو آيو هلو اي ابا ڪيڏانهن وئين هلو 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 ڪال ڊسڪنيڪٽ ٿي وئي ڀاء جي نيٽ ورڪ جو پرابلم ڏاڍو آ لائٽ جو پرابلم ڏاڍو آ ڇا ڪري ماڻهو تڏهن چوندو آهيان ته ڀائي بس صبر ڪري ماڻهو صبر صبر جو ڦل مٺو آ سو خير ڪچهريون ڳالهيون کوڙ هلن پيون اڄ اسان کان چانهه وانهه پڇن ڪون ٿا پيا اسان جو ڊائريڪٽر آهي ڪون خالد شاهه ۽ سائين اهو پنهنجي ڊرامي جي شوٽ تي آ نعيم رند اسان کان پڇي ڪون ٿو ڇا ڪجي زندگي ڏاڍي ڏکي آ پيارا 02135122964 ٽيليفون نمبر آهي ان نمبر کي توهان ڊائل ڪندا آهيو پروگرام ۾ لائيو شامل ٿيندا آهيو ميسيج اوهان ڪندا آهيو راجا ميمن جو پيج آهي فيس بڪ تي توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج به ڪندا آهيو محبتون ورهايون پيا پيار ورهايون پيا ۽ رات جي هن پهر کي اڃا وڌيڪ انجواء به ڪيون پيا ڇو ته توهان جون جيڪي ڳالهيون هونديون آهن ڪچهريون هونديون آهن توهان جا جيڪي آواز هوندا آهن مزي وارا هوندا آهن سڪون وارا هوندا آهن ڇو ته جڏهن مان چوندو آهيان نه ته جڏهن هڪ ٻئي سان ڪچهري ڪبي آهي دل کولي حال اوربو آهي ته ڏاڍو دل هلڪو ٿي پوندو آهي ته مان ڪوشش ڪندو آهيان ته رات جي هن خوبصورت پهر ۾ توهان سان پنهنجي دل جو حال اوريان مطلب دل جو حال اهو اوريان ته شڪر آ الله سائين جو مان پنهنجي ڪڏهن ننڍي ڀاء کي ٻڌايو پئي ته ڀئي ڳالهه اها ته زندگي جتان شروع ٿي آهي جيڪڏهن وري واپس ان جڳهه تي اچي ٿي وڃي ته ته به الله سائين جو شڪر ادا ڪرڻ کپي. السلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين؟ عبدالسلام مري ميرپور خاص شهر کان. ڪهڙا حال آهن مري صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا؟ دعائون لڳيون پيون آهن الله جا احسان توهان جو پروگرام پيا ڏسون. مهرباني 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 پروگرام ڏسو پيا توهان کي ڀليڪار ٿا چئون دل جي گهراين سان. ڏاڍو ڏاڍو سٺو لڳندو آهي پروگرام. مهرباني جاني مهرباني اهو توهان جي محبتون توهان جي. ڏينهن گهٽ ڪري ڇڏيا اٿو ڏينهن گهٽ ڪري ڇڏيا اٿو. ڏينهن ڪاٿي 4 ڏينهن ته اچان ٿو آئون ٽي وي تي رات جو. اصل ۾ هي جيڪو شو آهي اهو ٻه ڏينهن ڪري ڇڏيو. ها هي ٻه ڏينهن وري هو به ٻه ڏينهن آهي نه ڇا ڪيون هڪڙو راجا ڪاڏي وڃي. هن شو کي وڌائي ڇڏيو نه ٿورو. بس ابا ڇا ڪجي ڇا ڪجي حاضر حاضر سائين حاضر حاضر مان ته گهٽائڻ جي چڪر ۾ آهيان ته هڪڙو ڏينهن ڪيان بس هي. اسين توهان جا عاشق لڳا پيا آهيون. مهرباني منهنجا معشوق مهرباني ڪو ڪلام ولام ٻڌائي. ڏاڍا توهان جا فين آهيون. مهرباني جاني ڪو ڪلام ٻڌائي ڪو گانو وانو ٻڌائي. گانو سائين توهان ٻڌايو نه ڪو شمن ميرالي جو. چلو توهان کي ٻڌرايون ٿا ڪو نه ڪو گانو ٺيڪ آ اوڪي thank you. يا آئون ٻڌايان آئون ٻڌايو. اي آئون ته چوان تون ٻڌاء. عرس چانڊيي جو گانو ٿو ٻڌايان. ها ٻڌاء عرس چانڊيي جو ڪلام. تون به اسان جي شهر ۾ واهه جو ٿيو مشهور آهين. ها ها. دنيا جون ان تو ۾ ديدون ماڻهو ڪندو مجبور آهين. واه واه. هاڻ ڀلا توهان توهان پنهنجي سر سان ٻڌايو. پنهنجي سر سان ٻڌايان. بابا هائو. ها مان تنهنجي بنا ڪجهه به ته ناهيان ها مان تنهنجي بنا ڪجهه به ته ناهيان تون جي گڏ گڏ هجين تون جي گڏ گڏ هجين پوء مان آهيان ها مان تنهنجي بنا ڪجهه به ته ناهيان. صحيح آ. نوازش نوازش سبحان الله واھ. مهرباني منهنجا راڻا مهرباني مهرباني هلو جي هلون ٿا هڪڙي سٺي سهڻي گاني طرف پيارو آواز پيارو انداز ٽريڪ کي انجواء ڪجو ۽ ۽ ۽ ۽ ۽ مون سان گڏ رهجو ماسٽر منظور جو خوبصورت ٽريڪ ٻڌي اچو. مون. ٿيندي ڌار، کلندي کلندي يار، لڙڪ لڙي پيا لار ڪري، هو لڙڪ لڙي پيا لار ڪري. توکان ٿيندي ڌار، توکان پوء ڪير اسان جي، هو توکان پوء ڪير اسان جي، سپرين لهندو سار، لڙڪ لهي پيا لار ڪري، هو لڙڪ لڙي پيا لار ڪري، توکان ٿيندي ڌار. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. وٺون ٿا هڪڙي ڪال جي. السلام عليڪم. ڀاء راجا ڪهڙا حال آهن خوش آهيو خير پريوار خوبي صحيح آهي ٺيڪ ٺاڪ. اي ڀاء سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس. ڪير پيو ڳالهائي ڪٿان پيو ڳالهائي؟ ڀاء الله بچايو سومرو پيو ڳالهايان ٺٽي شهر کان. اي سومرو صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. الله جو شڪر آهي پيا ٺيڪ ٺاڪ توهان ٻڌايو. بلڪل ٺيڪ ٺاڪ توهان کي ڀليڪار ٿا چئون دل جي گهراين سان. مهرباني مهرباني ٻيو ٻڌايو خير. ڪيئن پيو وقت گذري ڪيئن پئي زندگي گذري. الله جو شڪر آهي الله سائين هلائڻ وارو پيو ٿيو فرسٽ ڪلاس گذري. ماشاءالله ماشاءالله خوش هجو آباد هجو ڇا ڪندا آهيو. مهرباني ٻيو ٻڌايو خير آ. ڪندا ڇا آهيو. ويچارا آئون ٻني ڪندو آهيان زمين آ پنهنجي ٻني ٻارو پنهنجي زمين آ ماشاءالله شو ڏسندا آهيو منهنجو. جي جي فرسٽ ڪلاس هو جمال هو سڄو سسٽم مزو لڳو پيو هوندو آ. سڄو سسٽم ڏسندا آهيو دمادم سنڌ هي سڀ ها. ها ها يڪو ڏسندا آهيون توهان هوندا آهيو ته اسان ويندا ئي ڪڏهن ڪونه آهيون سڄو ڏينهن ٽي وي تي هوندا آهيون. مهرباني مهرباني قرب لک ٿورا توهان جا ۽ قرب آهن ڪو ڪلام شلام ٻڌايو ڪو گانو شانو پنهنجي آواز ۾. ڀلي جيڪو توهان چوندو توهان کي ٻڌايان پوء جيڪو دل چوي اهو ٻڌائج. توهان مون کي ٻڌائجو. جيڪو دل چئي ها توکي به ٻڌايان ٿو جيڪو دل چئي اهو ٻڌاء. ڀلي ڀلي ٺيڪ آهي هينئر ئي ٻڌايان ٿو. هو جي تون ويندين ڇا منهنجو ساهه ويندو. منهنجو ساهه ويندو، هو تون ئي ٻڌاء ڇا ٿيندو، جي تون ويندين ڇا منهنجو ساهه ويندو. هاء هاء. مون کي ڇڏي تون ويندين، واه واه. مون کي ڇڏي تون ويندين، تون ئي ٻڌاء ڇا ٿيندو، جي تون ويندين ڇا منهنجو ساهه ويندو. واه سائين واه واه سائين واه. روٽيون ٿي ويون گهڻيون تون ئي ٻڌاء ڇا ٿيندو، تون ئي ٻڌاء ڇا ٿيندو، جي تون ويندين ڇا منهنجو ساهه ويندو. واه سائين واه. هو. الائي ڇو اسان کي اجاڙي هليا ويا، ڏئي درد دل کي روئاڙي هليا ويا، ٽڙيل گل هئاسين ته ڏاڍا وڻياسين، جڏهن به ڇڻياسين ته لتاڙي هليا ويا. لتاڙي هليا ويا، ڇا ڪجي، ڇا ڪجي، ڇا ڪجي. اوڪي. مهرباني مهرباني سڀني کي کوڙ سارا سلام thank you thank you very much سڀني کي کوڙ سارو پيار ۽ توهان جي لاء هي گانو ٿو ڳايان مان. هو تنهنجي ڪوڙن ڪوڙن واعدن تي هو تنهنجي ڪوڙن ڪوڙن واعدن تي اعتبار ڪيم اعتبار ڪيم ڇو پيار ڪيم ڇو پيار ڪيم تنهنجي ڪوڙن ڪوڙن واعدن تي. هو تنهنجي سونهن ڏسي تنهنجي سونهن ڏسي مان پيس ڀلجي مان پيس ڀلجي. هو تنهنجي سونهن ڏسي، تنهنجي سونهن ڏسي، مان پيس ڀلجي، مان پيس ڀلجي. اعتبار ڪيم، انتظار ڪيم، ڇو پيار ڪيم، ڇو پيار ڪيم تنهنجي ڪوڙن ڪوڙن واعدن تي. ڇا ڪجي ڇا ڪجي. اسلام عليڪم. وعليڪم السلام. جي ڪير پيو ڳالهائي؟ سائين ماجد علي چانگ پيو ڳالهايان شهر پڪا چانگ ضلعو خيرپور ميرس. ماجد علي چانگ فرام پڪا چانگ خيرپور ميرس ڪهڙا حال آهن ماجد؟ سر خير آهي شڪر الله پاڪ جو توهان پنهنجا حال ٻڌايو. بلڪل ٺيڪ ٺاڪ ڇا ڪندو آ ماجد؟ بس اسان سرڪاري جاب ڪندا آهيون. ماشاءالله welcome ٿا چئون توهان کي دل جي گهراين سان ۽ پنهنجي هن محفل ۾ پهريون دفعو آيا آهيو؟ جي جي پهريون دفعو وڏي ڪوششن سان نمبر لڳو. هاء هاء ڇا ڪجي رات جو خوبصورت پهر آ ۽ توهان هن وقت به ٽي وي تي اسان جو شو ڏسو پيا توهان جي مهرباني. سائين بس ڇا ڪيون ڇو ته مان نالو ئي اهڙو آ نه راجا. مهرباني مان چوندو آهيان ته يار اڄ ڪلهه سوشل ميڊيا جو دور آهي نه پر هن دور ۾ به ٽي وي تي ماڻهو ويهي وقت گذارين ٿا ته ڏاڍو سٺو هوندو آهي ڇو ته سوشل ميڊيا تي ته الائي ڇا اچي ويو آهي الائي ڇا ڇا سمجهه ۾ سمجهه کان ئي ٻاهر آ ڪم. جي جي بلڪل ائين ئي آهي. ائين ئي آهي چلو مهرباني سائين. ٽي وي وارو دور تمام بهترين هيو. ها هينئر به آهي ٽي وي جو دور ته آهي پر ماڻهو جي جيڪا چوندا آهن نه ته جيڪي مختلف چونداسين ٽولا معنيٰ ٿي ويا آهن ٽي وي وارو الڳ ماڻهو آ ٽڪ ٽاڪر الڳ آ سوشل ميڊيا وارو مطلب ان طريقي سان ٿي ويو آ ماحول. جي جي بلڪل ائين ئي چلو ٻڌايو ڪجهه ٻڌايو پنهنجي آواز انداز ۾ ڪو گيت غزل ڪو گانو. توهان کي شعر ٻڌايون ٿا استاد بخاري جو. ٻڌايو سائين ٻڌايو. دنيا ۾ دردن جا ديرا مليا ماڻهن جي من جا ميرا مليا موت جو ڏک ناهي استاد مگر غيرن سان گڏ يارن جا پيرا مليا. واه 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 ڇا ڪجي معنيٰ هي هتي اهو ڳالهه آ ته ڇا چوندا آهن مليل آ پنهنجو مليل آ الائي ڪيئن اهڙو ڪو هوندو آهي. ها بس پنهنجا ئي دشمن ٿيندا آهن. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي خوش هجو ادا خوش هجو مهربانيون مهربانيون. شڪريه. لک ٿورا لک ٿورا ادو اسان سان گڏ گڏ پڪا چانگا ۽ حقيقت آهي ته منهنجي جيڪو هي شو آهي رات جي هن خوبصورت پهر ۾ مان ڪنٽينيو ان ڪري ڪيو آهي هن کي ته توهان جون ڳالهيون توهان سان ٿينديون آهن ته ڏاڍو سٺو لڳندو آهي اوور آل جيڪي به ناظرين منهنجا هن وقت سنڌ ٽي وي جا ناظرين سنڌ ٽي وي جا ويوئر جيڪي منهنجي شو جا ويوئر آهن ڏسن ٿا پيا ۽ ڪال ڪن ٿا ۽ ڪال انهن جي ملي ڪون ٿي ايتري مطلب لائن ۾ رش هوندي آهي مان توهان کي ڇا ٻڌايان ته اهي توهان جون نوازشون آهن توهان جون محبتون آهن توهان جو پيار آهي احساس آهي جو ٽائيم ڪڍي اسان کي ڪالس به ڪيو ٿا ۽ اسان سان ڪچهريون به ڪيو ٿا ۽ پنهنجون ڳالهيون به ٻڌائي ٿا وڃو ڪجهه نه ڪجهه شاعري ٻڌائي ٿا وڃو سٺو ٿو لڳي اسلام عليڪم هلو. سلام عليڪم. وعليڪم السلام ڪير آ؟ عبدالمجيد سومرا ادا گڊو مان. ڪهڙا حال آهن سومرو صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. دعا دعا الله جي مهرباني توهان خوش لڳي پيا آهيو ٺيڪ ٺاڪ. بلڪل ٺيڪ ٺاڪ توهان جي دعائن سان بلڪل توهان جي سامهون ويٺو آهيان حڪم ڪيو. ها بلڪل صحيح آهي يار تيرا پروگرام ڏسي ته ڏاڍي دل خوش ٿيندي آهي. مهرباني سائين تساري مهرباني تساري. ساري ڏينهن ته ٿڪاوٽ لاهي ويندي الله تو خوش رکي. قرب تساري بس بس اهي ئي اهي ئي دعاوان ڪريندي رهو اسان ائين ئي رهسون تساري سامهون. پوء ابا مان پري نڪري ويندا پيا گڊو واري پل ڪڏهن ها گڊو ٻڌائي بلڪل ٻڌائي بلڪل ٻڌائي ٻيو ٻڌايو حال احوال ڪو نئون ڪو تازو. گرمي لڳي پئي. ها گرمي به لڳي پئي ڀلا پاڻي آيو آ درياء ۾. ها پاڻي جام حڪم ڇڏيا ڀا درياء آهي درياء. ها چلو ماشاءالله الله سائين سدائين ائين اسان جي مهراڻ کي ائين ڀريل رکي. بلڪل سائين الله کي خوش رکي سائين. قرب سائين قرب. گانا ٻڌائين ٿورا نوٽ ڪر جوڙ. حاضر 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 ڪو نه ڪو سٺا ٻڌائيندي پيو توسان ڪو. سائين سرائيڪي دوست هيو ۽ سرائيڪي دوست لاء هي گانو مونکي ڏاڍو پسند آهي سرائيڪي. هو ڪتي ڪالي ويس ٻيٺا روندا زارو زار هوسئي ڏاڍا بيقرار هوسئي اهو ئي ميڏا يار هوسئي اهين ڪون سلام ڏيوين اهين ڪون سلام ڏيوين ڇا ڪجي ڇا ڪجي سو ويل محبتون تمام گهڻيون آهن دوستن جون ۽ مان ميسيج به پروگرام ۾ توهان جا ريڊ ڪندم ڪافي دوستن ميسيج ڪيا آهن ڀئي ۽ شاعري به ڪافي دوستن موڪلي آهي ته مان رڪويسٽ هميشه ڪندو آهيان ته شاعري توهان موڪليندا ڪيو لازمي. محمد عثمان صاحب گڏ آهي جي لکي ٿو ته محمد عثمان چنا پريتم آباد کان زندگي بيوفا آهي پر بيوفا بيوفائي نه رکجي اڇا ويري گڊ ڇو اڄ ڪال نه لڳي آهي جا پريتم آباد وارا ڀاء عثمان ڀاء سانول علي ٻگهيو صاحب ارشاد جاگيراڻي جو ڪلام اڳي پيار پسند هيو هاڻي تنهائي پسند آ. اڳي ميلو وڻندو هو هاڻي اڪيلائي پسند آ love you Raja Memon thank you very much Sanwal Ali Bughio اهو مون وٽ هوندو ڪون ۽ ڪنهن لکيو آهي ها آروهي اڇا جي thank you very much توهان جو سوچو تمهين ايڪ شخص سي بي پناهه محبت هو سوچو وو تمهاري تقدير ۾. هي نه هو، سوچو تم اس ڪي بغير جي ڀي نهين سڪتي، سوچو تم اس ڪي بغير جي ڀي رهي هو. آء هاء. السلام عليڪم. هلو. السلام عليڪم. وعليڪم السلام. ڪير پيو ڳالهائي؟ محمد فهد دل. محمد فهد. محمد فهد ڇا ڪندو آهي محمد فهد؟ آئون پڙهندو آهيان هڪ. ڪهڙي ڪلاس ۾ پڙهندو آهي محمد فهد؟ ايٽ ڪلاس ۾. ايٽ ڪلاس ۾ پڙهندو آهي ويري گڊ محمد فهد ڪٿان ٿو ڳالهائي ڪهڙي شهر کان؟ ميرپور کان انبن وارو شهر. انبن وارو شهر پهريان به آيا آهيو نه توهان ڪال تي؟ جي آهي پهريان آيو هيم. ها چلو ويري گڊ انبن جو ميلو ڪڏهن ٿو لڳي؟ فيسٽيول لڳندو آهي. ها يار فيسٽيول لڳندو آهي بلڪل لڳندو آهي چلو گڊ ڀليڪار ٿا ڪيون توهان کي welcome. منهنجو ڀاء توهان سان ڳالهائيندو. ها ڏيو پنهنجي ڀاء کي. هلو. هلو توهان جو نالو ڇا آهي؟ عبدالرحمان. عبدالرحمان ڪهڙي ڪلاس ۾ پڙهندو آ؟ ٽي ڪلاس ۾. ڪهڙي ۾؟ ٽي ڪلاس ۾. 3 ڪلاس ۾ ڪلاس 3. جي. اڇا ويري اڇا ويري گڊ ويري گڊ شو ڏسندو آ منهنجو عبدالرحمان؟ ها. ڪيڏي مهل ڏسندو آ؟ توهان جو سٺو جام ٿيندو شو. سٺو ٿي ويو آ شو؟ جي توهان جو سٺو آ جام. مهرباني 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 اوڪي ٽا Damadam Sindh okay thank you very much ڀائي دمادم سنڌ ۾ جيڪڏهن ها. جي اڃا آ توهان جو فرينڊ آهيان. توهان منهنجا فرينڊ آهيو؟ جي جي. چلو توهان پوء اچجو پوء منهنجي پروگرام ۾ ٺيڪ آ. جي توهان جو شو ڪٿي ٿيندو آهي؟ جمعو ڇنڇر. جمعو ڇنڇر. ها. ها ٻڌايان گانو؟ ٻڌائي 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 ٻڌائي. اسان سان گڏ يار هجن. ها. ڀلي نه هوشيار هجن. ها. اسان سان گڏ يار هجن. ڀلي نه هوشيار هجن. اسان سان سين ڪسائين جن ڪو به جال ناهي. اڃا اهڙو ڪوئي ڄائو ڀاء جو نالو ناهي. واه سائين واه واه سائين واه اسان سان گڏ يار هجن. توهان ٻڌايو. هلو ٺيڪ آ توهان کي ٻڌائينداسين ڪو ڪلام ٻڌايون ٿا حاضر حاضر اوڪي اوڪي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي اوڪي جي هلون ٿا هڪڙي سٺي سهڻي گاني طرف پيارو آواز پيارو انداز خوبصورت ٽريڪ پيارو گيت ۽ گانو آهي ٻڌائي بي وفا ڪنهن فوزيا سومرو جو آ انجواء ڪندا. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ ڀليڪار محبتون پيار خوشيون ۽ خوشين جي احساسن کي پاڻ سانڍي ڇڏيو آهي پنهنجي دل جي هارڊ ڊسڪ ۾ سيو ڪري ڇڏيو آهي سو توهان کي به جيڪڏهن پنهنجون محبتون سيو ڪرائي رکڻيون آهن ته اچي وڃو لائيو ڪال جي ٿرو 0213512296 ٽيليفون نمبر آهي ان نمبر کي ڊائل ڪندا آهيو پروگرام ۾ لائيو شامل ٿيندا آهيو ميسيج اوهان ڪندا آهيو راجا ميمن جو پيج ۽ فيسبوڪ تي توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج ڪري ڇڏيو. دمادم سنڌ منهنجو جيڪو پروگرام آهي دمادم سنڌ ايڪسپريس ان ۾ جيڪڏهن توهان کي اچڻو آهي ته اسان جا سنڌ ٽي وي جا جيڪي فيس بڪ جا پيجز آهن انهن تي توهان جڏهن ڏسندائو دمادم سنڌ جو پرومو يا ڪا شي ته اتي نمبر لکيل هوندو آهي ان نمبر کي وڃي توهان ڊائل ڪيو ۽ پنهنجي وڃي انٽري ڪرايو ۽ پنهنجي پاس ٺهرائي توهان هليا اچو منهنجي شو ۾ سو کوڙ سارا انعامات به هوندا آهن ۽ هڪڙو چوندا آهن ته هڪڙي انٽرٽينمينٽ به آهي. ڏاڍو سٺو لڳندو آهي اوهان سڀني سان ملاقات به ڪري هفتي ۾ ٻه ڏينهن هوندو آهي پروگرام جمعو ۽ ڇنڇر سو توهان اچي سگهو ٿا سو 0213512296 ان نمبر کي ڪنهن ڊائل ڪيو آهي جي السلام عليڪم. وعليڪم السلام سائين. سائين منهنجا ڪير آ. دلشاد احمد بيڻ ٺري ميرواهه سابقه انڪوائري آفيسر اينٽي ڪرپشن ٺري ميرواهه. واه سائين واه ڪهڙا حال آهن خوش آهيو خير چاڪ چڱا ڀلا ڊڄاريو پيا اسان کي. دعا توهان جا پروگرام راجا سائين ڏسون پيا ڏاڍو دل کي وڻن پيا ڏاڍو دل کي وڻن پيا انجوائمينٽ پئي ٿئي ڀلي. هاء ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي توهان ٻڌايو ڀلا زندگي ۾ ڪڏهن ڪو اهڙو ماڻهو پڪڙيو جنهن محبت ۾ ڪرپشن ڪئي هجي. ها ادا. معنيٰ محبت ۾ ڪرپشن پاڻ ڪئي آ توهان. ڪرپشن جي محبت ۾ ڪئي اٿئون ته پوء سڪايو به ڏاڍو اٿئون ماڻهن کي. اي اي ڇا ڪجي محبت ۾ ڪرپشن توهان پاڻ ڪئي آ لڳي ٿو ها. ها ادا ها بلڪل بلڪل. ٻيو خير آ. محبت الحمدلله توهان ڏي خير خوش آهيو راجا سائين. مهربانيون مهربانيون توهان جو پيار توهان جون محبتون بلڪل توهان جي سامهون ويٺا آهيون. الله توهان کي خوش رکندو اسان جي کاتي لاء ڪو اينٽي ڪرپشن لاء حڪم احڪام هجي پوري سنڌ ۾ اسان رٽائر آهيون ته به حاضر آهيون نه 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 الله سائين توهان کي خوش رکي ڀا پاڻ پاڻ پري ڀڄندا آهيون ان ڪرپشن کان اينٽي ڪرپشن کان سينٽي ڪرپشن سڀني کان پري. اينٽي ڪرپشن اسان ته آهيون اينٽي ڪرپشن بابا ته ان جي خلاف آهون نه. چلو گريٽ. راشيء ڪنهن کي ٻڌرائڻو هجي ته به رابطو ڪندا ڪيو. نه نه اسان اسان فقير ماڻهو آهيون اسان چوندا آهيون ڀا ڪير هيڏانهن چماٽ ڀڻي ويندو آهي چوندا آهيون يا ٻي به هڻي وڃ هيڏانهن هليا. نه بابا نه ڇو ڇو ڀلا راجا هڪڙو ڪلام ته ٻڌرايو ني. ڪهڙو ڪلام ٻڌرايان. هڪ مٺڙو الله منهنجو منڙو دل کي لٽي بيمار ڪري ويو. هاء هاء هڪ منڙو اصل ۾ فرمائش ڪونه هوندي آهي منهنجي پروگرام ۾ ڪيو شيٽ ريڊي هوندي آهي. ها. آخر ۾ ياسر سمو جو گانو آ اهو توهان ٻڌجو ٺيڪ آ. ڀلي توهان ٻڌايو مهرباني سائين. مهرباني سائين مهرباني مهرباني ڪارو ويس پائي ڇڏيو هاڻي ڪاري ويس تي گانو هلندو ياسر سمو جو ڏاڍو زبردست ۽ سهڻو نوجوان اسان جو آرٽسٽ آ سنگر آ ڏاڍو پيارو ماڻهو آ سو خاص ڪري سمن ۾ جيڪو آهي ماسٽر فتح. اسان جو يارڙو آ پراڻو الله سائين ان کي حياتي ڏي ۽ تمام زبردست ماڻهو آهي ۽ هاڻي ياسر سامهون به اسان سان گڏ آهي ته خوبصورت گانو ان جو ضرور آخر ۾ پلي ڪنداسين سو محبتون پيار خوشيون ۽ خوشين جي احساس ۾ اوهان سڀني کي رکان پيو شامل ڇو ته زندگي ڏاڍي ڏکي آهي پيارا ۽ زندگي تڏهن ڏکي ٿيندي آهي جڏهن اسان زندگي کي ڏکيو بڻائيندا آهيون زندگي کي آسان بڻائينداسين ته زندگي آسان ٿي ويندي اها زندگي آسان ڪيئن ٿيندي اها هي ڪال وارو ٻڌائيندو السلام عليڪم. وعليڪم سلام منهنجا سهڻا سائين. بسم الله منهنجا سهڻا سائين ڪير پيو ڳالهائي. جيئن سدائين سيم ٽو. سيم ٽو يو. بابا نالي مٺو مان پاڻ راجا صوفي راجا اسلام آباد. صوفي راجا اسلام آباد کان ڪهڙا حال آهن مٺا سائين. مولا مٺو توهان کي سدائين مٺو ڪري رکندو خوش هوندؤ سدائين مالڪ جي ٻاجهه هوندؤ سدائين مهرباني توهان جي. قرب لک ٿورا لک ٿورا رات جي هن خوبصورت پهر کي توهان اڃا وڌيڪ مٺو ڪري ڇڏيو. ها. اها ئي مون کي اميد هئي. پاڻ به ڏاڍو خوش ٿياسي. ها. پاڻ مطلب فرسٽ ٽائيم آيا آهيون اهو ڳالهه ٻولهه جي حوالي سان. ها چلو گڊ. اسلام آباد ۾ ڇا ڪندا آهيو سائين؟ اسلام آباد پهريان ڪندو هوس آڪشن جو ڪم اهي ٻاهريون ايمبيسيون آڪشن ٻاڪشن ڪرائينديون هيون پر هاڻي مزو ڪونهي هاڻي اهي اسپلٽ اي سيون وٺي رکندا آهيون انويسٽ ڪندا آهيون بس ڪو دوست آهي هڪڙو اهو سيل ڪندو آهي. واه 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 زبردست. اهو ذرو ذرو مڙئي ورهائي کائيندا. امپورٽ ايڪسپورٽ جو توهان بزنس ڪندا آهيو. نه بس ايڏو وڏو ڪم ناهي غريباڻو ڪم آهي جيئن توهان مسڪين غريب اسان جو. ڪم ڪڏهن به ڪو وڏو ننڍو نه ٿيندو آهي سائين. بس بس اسان ڇو اها وڏي ڳالهه نه ڪيون متان ماڻهن کي اها ڳالهه ذهن ۾ اچي. هاء ڪو شاعري ٻڌايو ڪو ڪلام ٻڌايو مٺا سائين ڪو پنهنجي آواز ۽ انداز. ڪلام ولام ڪونه ايندا باقي هڪڙو ننڍڙو شعر آهي مون کي اهو وڻندو آهي ننڍپڻ کان وٺي. ها ٻڌايو. چئي ٿو ته اسان جو هم وو نهين جو تجھ سي ناتا توڙ دين. ها ها. هم وو نهين جو تجهي غم ۾ ڇوڙ دين. واه. هم تو تيري وو دوست هين اگر سانسين رڪ جائين تو هم اپني سانسين جوڙ دين. سانسين رڪ جائين تو هم اپني سانسين ان ۾ جوڙ دين. واه سائين واه واه سائين واه زبردست مٺا سائين. مولا مٺو توهان کي خوش رکندو. مون کي ڏاڍو ٽي وي ڌيون هي هو نيوز بيوز هي هو ڏاڍو تڪليف مان نه ڏسندو آهيان ٽي وي بلڪل. بس اسان جا شوز ڏسندا ڪيو منهنجا شو. اوهان جو شو ڏسي ڪري اڄ مان اها شي الائي ڇو دل کي اها ڳالهه لڳي ڄڻ تفريح ملي مون کي. هائي هائي قرب قرب اسان ايندا آهيون سومر ۽ اڱارو ڪچهري ڪندا آهيون هتي لائيو سومر اڱارو ڪچهري ڪندا آهيون لائيو جمعو ڇنڇر وري اسان جو لائيو گيم شو هوندو آهي اهو به ڏسندا ڪيو مزو ايندو. چلو اسلام آباد اچو ته هي منهنجو گهر توهان جو گهر. سائين قرب لک ٿورا مهرباني مهرباني ڪنهن طريقي سان منهنجو نمبر توهان وٽ اچي سگهي ته مان حاضر آهيان ۽ اهو باقاعدي سٺي نموني سان ڊيرا شيرا سڪون سان مزو ايندو توهان کي. Sir love you sir love you اسان ڪراچي کي اسلام آباد ٺاهيو ويٺا آهيون توهان جهڙا دوست اسان سان گڏ آهن اسان کي هتي ئي هوائون پيون لڳن هتي ئي مزو لڳو پيو آهي. بس توهان خوش هجو جاتي هجو خوش هجو. مهرباني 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 ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڏاڍو زبردست ماڻهو هيو زبردست آواز هيس زبردست هڪڙو معنيٰ چوندا آهن تجربي وارو ماڻهو هيو توهان جي لاء هڪڙو ڪلام مان ٿو ڳايان گانو مونکي ڏاڍو وڻندو آهي غزل آهي پاڪستاني. آپ ڪو ڀول جائين هم اتني تو بي وفا نهين آپ ڪو ڀول جائين هم آپ سي ڪيا گلا ڪرين آپ سي ڪيا گلا ڪرين آپ سي ڪڇ گلا نهين آپ ڪو ڀول جائين هم. هم تو سمجھ رهي ٿي يه تم ملي پيار مل گيا هم تو سمجھ رهي ٿي يه تم ملي پيار مل گيا اڪ تيري درد ڪي سوا. اور ايڪ تيري درد ڪي سوا هم ڪو تو ڪڇ ملا نهين آپ ڪو ڀول جائين هم. ڇا ڪجي ڇا ڪجي السلام عليڪم هلو هلو. السلام عليڪم. وعليڪم السلام دوست ڪير پيو ڳالهائي. رخسار پيو ڳالهايان دادو کان سائين. رخسار فرام دادو. ذوالفقار علي پنهور سهڻا. ذوالفقار علي پنهور صاحب ڪهڙا حال آهن ذوالفقار ڀاء خوش آهيو چاڪ چڱا ڀلا. الحمدلله ٺيڪ ٺاڪ توهان دادوء ۾ جادو آهي يا جادو ختم ٿي ويو آهي دادوء مان. دادو ۾ جادو آهي سائين بلڪل استاد بخاري منظور سکيراڻي دادو جا هنڌ جادو ئي جادو آهي. واه واه پوء توهان اڄ ڪو نئون جادو ڏيکاريو اسان جي شو ۾. ماشاءالله ماشاءالله جيڪو چئو ٻڌائينداسين. مهرباني مهرباني پهريون دفعو آيا آهيو شو ۾. جي جي بلڪل پهريون دفعو ڇا ڪندا آهيو سهڻا سائين. جي. ڇا ڪندا آهيو ڪهڙو ڪم ڪار ڪندا آهيو. بس مان به ڪنهن پرائيويٽ فرم ۾ ڪم ڪندو آهيان. اڇا ويري گڊ زبردست زبردست چلو خوش هجو آباد هجو سدا سلامت هجو ڪجهه ٻڌايو ڪو گيت ڪو غزل ڪا شاعري ڪو گانو جيڪو دل چئي اهو ٻڌايو. ماشاءالله ماشاءالله اسان جي دادو جو هڪڙو عوامي شاعر آ ڌرتي جو استاد بخاري انهي جو شعر مان ٻڌائي سگهان ٿو. ٻڌايو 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 ٻڌايو. استاد بخاري پيا آکي ڪوئي مشتاق اي ڪوئي معشوق اي رڳا عشق the ڳالهه پئي هلدي اي. هائي هائي. ڪوئي ڪوئي پروانا ڪوئي ميڻ بتي رڳا برهه the باهه پئي ٻلدي اي. واه. استاد ڪو نت نت عشق نوان توڙي پل پل عمر پئي ڍلدي اي. واه. قرب قرب سائين مزو اچي ويو قرب تساڏي قرب. استاد بخاري سائين اسان. قرب سائين قرب لک ٿورا استاد بخاري جون سٽون ٻڌايون توهان thank you very much ڀئي پروگرام جو وقت هاڻي پنهنجي پڄاڻي تي پهچي چڪو آهي مان وٺندم هاڻي اوهان کان اجازت پر استاد بخاري ۽ ان سان گڏ گڏ منظور سکيراڻي جو شهر دادو ۽ اسان جو دوست ٻالڪ سنڌي به اتي رهندو آهي ڏاڍو پيارو آهي حبدار سکيراڻي وارا اسان جا اسان جا چونداسين ته ننڍڙا ڀائر آهن ۽ اهي ڏاڍا زبردست آرٽسٽ آهن دادوء سان سو دادوء ۾ ٻالڪ جڏهن ملندو آهي ته ان کي چوندو آهيان هڪڙو ڪلام مون کي ٻڌاء مون کي ڏاڍو وڻندو آهي ٻالڪ جو ڪلام هڪڙو. يادگيريون رهجي وينديون، يادگيريون رهجي وينديون، يادگيريون رهجي وينديون، يادگيريون رهجي وينديون. بند ڪمري جي ديوارن تي تنهنجون تصويرون رهجي وينديون، يادگيريون رهجي وينديون، يادگيريون رهجي وينديون. آهي ياد ياد هوندي آهي ڀئي يادن کي ڪير به نٿو کسي سگهي جڏهن ڪڏهن زندگي ۾ سٺيون يادون آهن پياريون يادون آهن ته انهن سان گڏ زندگي جيئڻ سکو سو پاڻ وٺون ٿا اوهان کان اجازت انشاء الله زندگي قسمت ۽ طبيعت سان ته وري سڀاڻي رات جو 9 بجي ٿيندي ملاقات تيسين پنهنجو کوڙ سارو ويندي ويندي سٺو سهڻو گيت آهي ياسر سمون جو پنهنجو کوڙ سارو خيال رکجو مون کي ڏجو اجازت انجواء ڪجو هن خوبصورت ڪاري ويس کي ڪاري وڳي کي ۽ زندگي ۾ جيڪڏهن ڪارو وڳو شوق ۾ پائيندو ته به سٺي ڳالهه آهي پر جيڪڏهن ڪنهن غم ۾ پائيندو ته به سٺي ڳالهه آهي سو خوش هجو آباد هجو لو يو آل ۽ ٿئي ٿي سڀاڻي وري ملاقات ٽيڪ ڪيئر الله وائي. پائي ڪارو جوڙو سامهون بيهندي نه ڪر. پائي ڪارو جوڙو سامهون بيهندي نه ڪر. پائي ڪارو جوڙو سامهون بيهندي نه ڪر. عاشق آهيان مان ڪاري جوڙي جو. عاشق آهيان مان ڪاري جوڙي جو. پائي ڪارو جوڙو سامهون بيهندي نه ڪر. پائي ڪارو جوڙو سامهون بيهندي نه ڪر. عاشق آهيان مان ڪاري جوڙي جو. عاشق آهيان مان ڪاري جوڙي جو. پائي سامهون جو تون گهمين ٿي، قسم سان ڏاڍو وڻين ٿي. پائي سامهون جو تون گهمين ٿي، قسم سان ڏاڍو وڻين ٿي. خوبصورت آهي انداز تنهنجو، خوبصورت آهي انداز تنهنجو. عاشق آهيان مان ڪاري جوڙي جو، عاشق آهيان مان ڪاري جوڙي جو. پائي ڪارو جوڙو سامهون بيهندي نه ڪر، پائي ڪارو جوڙو سامهون بيهندي نه ڪر. عاشق آهيان مان ڪاري جوڙي جو، عاشق آهيان مان ڪاري جوڙي جو. هر وقت خيال تنهنجو رهندو آ، ڪارو جوڙو تو تي ڏاڍو ٺهندو آ. هر وقت خيال تنهنجو رهندو آ، ڪارو جوڙو تو تي ڏاڍو ٺهندو آ. ناهي ٻيو ڪو مٽ تنهنجو، ناهي ٻيو ڪو مٽ تنهنجو. عاشق آهيان مان ڪاري جوڙي جو، عاشق آهيان مان ڪاري جوڙي جو. پائي ڪارو جوڙو سامهون بيهندي نه ڪر، پائي ڪارو جوڙو سامهون بيهندي نه ڪر. عاشق آهيان مان ڪاري جوڙي جو، عاشق آهيان مان ڪاري جوڙي جو. پائي ڪارو جوڙو سامهون بيهندي نه ڪر، پائي ڪارو جوڙو سامهون بيهندي نه ڪر. عاشق آهيان مان ڪاري جوڙي جو، عاشق آهيان مان ڪاري جوڙي جو. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.